وداي ويتا زت أقول وريستور كجبرائي كون زبل قال هيبونا تمالي so ناي restoration ناي redemption جزائر نتايد مسكن ስራሕካ ኣብ ማእኸልና ይሰርሕ ስለዘሎ ክብርኻ ይንቀሳቐስ ስለዘሎ ቅልጽምካ ይሰርሕ ስለዘሎ ጥበብካ ድማ የስል ስለዘሎ ጎይታ ኢየሱስ ነመስግነካ ኣለና ኣቦ ማእኸልና ስለዘለኻ ተባረኽ እጂ ድማ እቶም ንእግዚኣብሔር ዝፈርሁ ንሓድሕዶም ተዘራረቡ እግዚኣብሔርካ ጽምበለ ተባሂለ ከም ተጻሕፈ በኢየሱስ ክርስቶስ ስም ኣብ ልቢ ነፍሲ ወከፍ ሰብ እግዚኣብሔር ኣብ ህይወት ነፍሲ ወከፍ ኣትዩ ዘስልጥ ብርሃን ቃልካ بشم يسوع كريستوس كلك نصلي لنا أبو بقول طبب بقول سلام بقول حاجة سامع خلنا سلزل خاتم مسجن نمسنا نمنقح نمبرتع أجزاء أبي ربو منفسك أب نفس وكف سب كلك بشم يسوع نصلي لنا أبو سلخود نجر تبارك نهزبي أنا نوع تبعي لهم تسعف بجيك هم تسألنا كلا خوفو نجر كله نسبر لنا أبو منفس متسألنا عتراك جزاء أبي وطنا نصلي لنا أبي هي نبرنا نصلي لنا أب زجوبنا نصلي لنا بيسوع سب منفس كدوس نعخا نجزاءك آمين آمين يسوع قويتاي كبرنا أملاخ يكون I think nice English conference دحري حدا عامتنا أنا مسألة لنا زحلة في one year I think we were busy أبكال project busy نيرنا زعامة الزجن قويتا آخر دعنايو زد ديسمبر تري مجمريا جميرنا لنا سو مجرشا تري جميرنا لنا ترنا يا زعمت زي يرنا يا ديكودا ترنا لنا لنا خبرنا املاخهم اذا بدحري تري وازلهم جود نيوز بصبو زينا جمر اذا بدحري تري وازلهم باك جراوند بقولوا عقصنا طمتنا يا تبل زاب قدمي زلا تري وازلهم شكورينا سبيتي تصيفاتا سو مارش 7 كتمرغا مالتي اتا خلاص او خلهم أملكم يا wonderful بقول عقد أنا يا تقرينيان بإنجليش أنا خرديني كويت هردينا مالتيو يا بإنجليش بتقرينيان صحيفة that's why nice English طفيناكم نيرنا ذات رواز الله background مارش 7 كتمرقة بطعمي اميزين زغنت مصحفيه نعي بزح طيماتنا بزح كا تشالنج جراتنيا كلتينا تشالنج تغابيرنا انا خبرنا املاخ يكون نمنتاي نايس انجلس نغبر نمنتاينا بزح غزي انا لوامنسي نايس انجلس نغبر منالبات نتوم قرم حجي كونفرنس بزح غزي نغبرينا حجي رابعي سيزون يزي سيزون 4 يو رابعي مدبنا يزي انتاي نغبرينا قصالي نمنتاي يدلي نامنسي بزعبا سينجلس مزرب انتاي يدلي تيلنا نعنا ابزا اغلغلوت فيجن لنا فيجن كانتايو غويتا نعنا خلقنا كله نحواتكم ناب كبريتو ميليلي خلنا خبرنا املاخ يكون زيت 2015 ابس مراندا صلنا خلنا نحواتكم ناب كبريتو مسل زبلنا كما يغرنا نزناتنا جنريشن سي ناب كبرياتو بزح ديبارتمنت سالنا في اللاي ابزي بيت كبري اباديس ابا تمسريتو زولو بيت كريستيان بزح ديبارتمنت سالنا حدا خافت ديبارتمنت دما ازنا قانا غليلا نبلو وي كانا سينجدسي نمنتاي ندحريلنا املاخ نحدا ولدو كرودو خدل خلو مرعي زبو املاخ دسك بلو خلو بحدا ولدو كصنعو كفصمو نقصال دما خرسنا نخحلف ندحر كوينو he has to establish family كمسرتالو زاسوا يا بيرمياس እግዚአብሔር مستقطعم دمص مرعون مرعتن ካብታ ሀገር ከጠፈይሎም አምላኽ ሪስቶሬሽን ከምጻለም ከሎ ክበጽሖም ክበልደለ ከሎ ከጻናናዑም ክደለ ከሎ ድማ مرعيبهم نير مالتي خبرنا عمل دمص تختماسي بدمص مرعون مرعاتن كملا يبل نير مالتي خبرنا عملهم سو اتي نغبرو زلنا كونفرنس وي دما تي قصال نغبرو نايديتين ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነዝናትና ጀነሬሽን ነዝናትና ወለዶ ሪስቶር ክገብሮ ብኽብር ክነብር እንድሕር ኮይኑ ማንም ሰብ ብዕረፍቲ ክነብር ኣለዎ ሓደ ናይ ለማዓንቲ ትምህርትና ናይ ዕረፍቲ ጎደና ዝብል ትምህርቲ ይኽብረና ኣምላኽ ቅድሚ ሕጂ ሓይሊ ምርጫ ዝብል ፈጢንካ ምውሳን ዝብል ብኺዳን ምእታው ዝብል ሰለስተ ፓርቲ ጌርና ነርና ተኸታታሊ ተቀዳመይቲ ናይ ዳዊትን ናይ ሚካልን ናይ አቢጋይልን ጌርና ሓይሊ ምርጫ ዝብል
ንጉሳዊ ኣእምሮ ክብል ነፍሲ ወከፍ ክህልዎ ከም ዝብል ጌርና ነርና ተማሂርና ነርና እታ ካልአይቲ ድማ ናይ ኢሳቅ ድማ ንምውሳን ፍጠን ትብል ድማ ወይ ናይ ምውሳን ሓይሊ ትብል ድማ ናይ ኢሳቅን ናይ ርብቃን ማዕረኽ እንዳይ ላባን ከደናውጊዮም ከም ዝፈተነ ኢልና ድማ ተማሂርና ነርና ሳልሰይቲ ድማ ብኺዳን ምእታው ትብል ድማ ተማሂርና ነርና እዛ ብኺዳን ምእታው ትብል ድማ ናይ ክልተ ትእማር ጓል ዳዊትን ትእማር ሰይቲ ይሁዳ ሰይቲ ደቁ ዝነበረት ድሓር ግን ይሁዳ በትረኻ ቃል ኪዳንካ ማሕተምካ ሃበና ከም ዝበለቶ ኖርማል ሰብ ከም ዘይምዃና ትእማር ጓል ዳዊት ግን ብገርህነታ ተዓሚፃ ንሳ ጠፊኣ ይሕዋታ ድማ ከም ዘጥፈት ከናሓድሕዶም ደቂ ዳዊት ድማ ከም ተቐታተሉ ንሪኦ ሶ ብኺዳን ዘይምእታው ንሰብ ማዕረኽ እንዳይ ከም ዝኣስዩ ተማሂርና ነርና ክብርና ኣምላኽ ይኹን ዓላማና ሓደ ንኣብነት ቃና ገሊላ ትፈልጡ እዮም ቃና ገሊላ ዝብል ሓንቲ ዌብሳይት ኣላ ኣብ ቤተክርስትያን ናይ ኤርትራ ሓንቲ ዌብሳይት እያ ዘላ ናይ ዴቲን ወይ ናይ ሲንግልስ ወይ ናይ ዘይቲ ሓፀዩ ሓንቲ ኣፕሊኬሽን እያ ዘላ እሳኻ ቃና ገሊላ .com ትብል እሳኻ በዛ ኣገልግሎት እዚ ዝተሰርሐት ስሪርስ ጌራላ ክሳብ ሕጂ እቲ ትምህርትና እቲ ፍልጠትና እቲ ራእይና መታን ሰብ ክርድኦ ብዙሕ ኣይደፋእና ኣለን ሶ ካብ ሕጂ ንነዮ ግን ክብረና ኣምላኽ ይኹን ኩልኹም ሲንግልስ ኮንግራቱሌሽንስ ብዙሕ ክንሰርሓሉ ስለ ዝኾና ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ብዙሕ ክንጎየሉ ኢና ብዙሕ ክንሰርሓሉ ኢና ምክንያቱ ዝዓበየ ናይ ቤተ ክርስቲያን ሕቶ ናይ መንእስያት ሕቶ እዩ ናይ መንእስያት ከዓ ናይ ፋይናንስ ኣሎ ጎኑ ድማ ናይ ሓዳር ኣሎ ናይ መንእሰይ ኣሎ ኣብ ሓዳር እንድሕር ተዓዊትና ኣብ መርዓ እንድሕር ተዓዊትና መንእሰይ ሞራሉ እዚ ነገር እዚ ፅቡቅ ነገር ገይሩ እንድሕር ሒዝዎ ኣብዚ ተተዓዊትና ኣብ ኩሉ ነገር ክንዕወት ምዃንና ድማ ንኣመን ኢና ክብረና ኣምላኽ ምክንያቱ ናይ ኣዳምና ሂዋንን ውድቀት እዩ ንወዲ ሰብ ኩሉ ናብ ባርነት ኣውዲቕዎ ዛስ ዋይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 2 ምስ ዓደሞ ክብረቱ ገለጸ ብለና ንምንታይ ክብረቱ ገለጹ ቀዳማይ ክብረቱስ ገለጸ ብለና ቀዳማይ ክብሪ ዝተገለጸሉ ኣብ መርዓይ ንምንታይ ገሊጽዎ ተልና ኣምላኽ መጀመርያ ፋሚሊ ሪስቶር ክገብር ይመጽ ክብረና ኣምላኽ ሶ ፋሚሊ ሪስቶር ክገብር በጽ ስለ ዝኾነ ነዚ ፋሚሊ እዚ ድማ كما جرنا نحن نتكملوا ناوخن كيدنا مالتي خبرنا أملاخن نيشتا introduction كباكم إلي لوامينا congratulations كدامي you did an amazing job كبرنا أملاخن درجة زحلفة شو حتى شمون تورحي أي عرفتن بإنجليشن بتقرنيان كتدالو بتعميك قليلا يكونن سو زاب دحريت رواز اللهم متعف مارش 7 كتمرقع كلهم أبصولت كذكروا كتصليلا نتمصحفون كتمارغو املاح كسلط كبرنا املاح يقول كسلط كدمع كقنع منفس املاح زنفسو صحف سلا زبل كلهم ابصلتكم كذكروا دما بفقر املاح محرت املاح معدكم نايمنا لما انت مدبنا دونجينا لنا تكنيكاوي غدات زي سيستم كله انت كم زغنا يفلت كنا تناجيغام كون غلي سو ليس ستارت يسوس غويتاي باركم الله بينا نواغي امين ويلكم ويتا باركم كنتي هنا كازبلو እግዚአብሔር መጀመሪያ ንወድሰብ ካፍተን ዘሃቦ ጽቡቕ በረኸት ኣብዚ ምድሪ ሓንቲ ከባታትን መርዓያ ስለዚ ንመርዓ ኩሉ ግዜ ድሕሪ ጎይታ መቕባልና እቲ ዝኸበረ ውሳኔ ስለ ዝኾነ ኩሉ ግዜ ተጠንቅቕና ክንውስኖን ታሽሙ ክንገብሮን ምሻሎ ኖቲስ ክንገብሮን ይግባአና እዩ ስለዚ ሎማዓንቲ ናይ መርዓ ሓሳብ ወይ ከዓ ኣመራርፃ ከመይ ጌርና ጥዑም ሰብኣይ ወይ ናይ እግዚኣብሔር ዝኾነ ሰብኣይ ናይ እግዚኣብሔር ዝኾነ ሰበይቲ እንመርፅ ዝብል ሓሳብ ክንርኢና ሎሚ ንሪኦ ፓርት ናይ መፅሓፍ ቅዱስ መፅሓፍ ሩት እዩ ከምቲ ሄኖካ ዝበሎ ቅድሚ ሕጂ ናይ ይስሐቅን ናይ ርብቃን ርኢና ነርና ናይ ዳዊትን ኣቢጋይልን ሚካልን ርኢና ነርና ሕጂ ከዓ ሎማዓንቲ ከዓ ናይ መፅሓፍ ሩት ማለት እዩ ሕጂ መፅሓፍ ሩት ብዛዕባ ናኦሚ ሩት እያ ትገልጽ ናኦሚ ሰብኣያን ክልተ ኣወዳት ደቃን ሒዛ ናብ ምድሪ ሞኣብ ከይዳ እቲ ስቶሪ ንእሽተይ ነቶም ዘይትፈልጥዎ ኣብ ማእኸልና ክትህሉ ስለትኽእሉ ንእሽተይ እቲ ባክግራውንድ ክነግረኩም ናኦሚ ደቃን ሰብኣያን ሒዛ ኣብ ቤተልሄም ምግቢ ስለ ዘይነበረ ናብ ምድሪ ሞኣብ ከይዳ ማለት እዩ ኣብ ሞኣብ ምስ ከደት ናኦሚ ደቃን ሰብኣያን ከሲራ ማለት እዩ ኩሎም ሞይቶም ናኦሚ ሽዑኡ እዚ ኩሉ ጽቡቕ ዝነበረ ናታ ሃፍታ ዝነበረ ሉዝ ምስ ገበረት እንታይ ሓሲባ በቃ እግዚኣብሔር ንቤተልሄም በፂሕዋ ኣሎ ከም ሰሚዓ ኣንስቲ ደቃ ማለት እዩ ኦርጳን ሩትን ይበሃላ
نخلتين حذاء نبيت لهم كتملس أمرحة حجي نبيت لهم كتملس مسامرحت كلتين أنستدقة مساخي إنا نخيد إلنا أمالتيو مساخي إنا نخيد أيدي ثرفنينا إلنا أمالتيو شعو ساخا عتندك أي أب إسرائيلاوين تاريخهم مو تاريخ زخونة مرعات مالتيو اتي حمقة انت مويتو نيشتي حوو نعاي ورسامو نتعب حوو نعو زرقية أمور لينيرو سلازي أب ناينا أميقنا كالي ترف قولعة أين بران كالي ترف ودي أين بران حجي نانستي دكا أنا مساي ولا حجي تاخد كنسي حجي قولعت وليدة ولا عابيو نعاخن كمرعاوخن كسع سي قزيخن كحلفيو سلازي بجاخن مساي تخيدا أبزلخنو عادي تمرعوا بك بلس يقبركنا لخو أنس أنتاش ميكونني لاتن شعو عرباهم مسبلتا عرباتا مليسا روتقنا من باب كنجمرينا أتوم قاليكم كأ ويتاباروكم كاب روت معرف حدا انداراهم أبزي شات صحافورنا مالتيو نعمي انتاي لاتن تملسا مسبلتن روتقنا حدا نقري لا أقبيت مالتيو نسادو ما حديقك خباخنا دحريت كملس قدي تبلني ناب تخريو خير اب تحضريو خا احضر هزبي املاخ كدما املاخي الى اسو طراي زي كونه ابتا تموت لا اموت اب ادما اقبر نعين نعخن بجكا موت كالي انت فلينا እግዚአብሔር ከምዚ ግበረኒ ከምዚ ድማ ወሰኸኒ ስለዚህ ሩት እንታያ ጊቭ አፕ ተገብር ዘላ ፊውቸር ናይ مولاد كم زي تخيل مخنياتو أنا أي شجرننيو ولا أي ولد أنا زرليني بك أخذ عمود ولا مساخ أمنتي كخوني أنا نعخ خدك في أنا قال كخوني إلى مس ناميك ألتأت ولا الله مالت حجي أبزي بحري نايروت انتينا نري روت دقيقة بتعمي دقيقة إذا خا انتي مالتي أمنتي ما حزة روت ترجم شم ناي روت انتي مالتي ما حزة مالتي امنت ما حزة حجي اتي محزنة كسع موت كم زبط صح نحماتها تقلص الله روت زغر ماكم باك جراوندا كان مؤاب كا دق لوط እግዚአብሔር ምድሪ ሶዶምን ጎመራን ምሰጥፎም ሎጥ ደቁ ሒዙ ኣብ በዓት ምስኣተወ ደቁ ኣስኪረን ካብኡ ክልተን ማለት ተዓባይን ታንእሽተን ክልተ ቆልዑት ወሊዶም ተሓደ ሞአብ ይበሃል ተሓደ ከዓ አሞን ይበሃል እዞም ክልተ ደቂ ሎጥ ኣብ ቅድሚ እግዚአብሔር ብጣዕሚ ሕማቅ ዝኾነ ኣካይዳ ስለ ዝኸዱ ዝነበሩ ኩሉ ግዜ እግዚአብሔር ንእስራኤላውያን ምስ ሞአብ ኮነ ምስ አሞን ከይተሓናፈፁ እንዳበለ የጠንቀቖም ነይሩ ሕጂ ኣንስቲ ሞአብ ከዓ ኣዝየን ፅቡቃ ስለ ዝኾና ندق إسرائيل كل جزء إندام سأنا بأملاخن نبقى حجي روت كابز عينة باكراوند يتمسسلا مالت مواب بدعمي تعبيتنيا مخانو مواب بزح كعب كأن እግዚአብሔር كأ ناب كلا أمالخ تزخيد كي ترفع انتاشمو دقهم كي ترفوس دسو عينة عليت يوم نيرهم سلازي روت كابز عينة باكراوند يتمسسلا حجي نزو خلو قديفة انت يتبلا زلا ننامي أنا مساخيد خيد أملاخي كخوني هزبخ خا هزبي كخوني سلازي حدا نجار يعتقبر زلا أزي معرف حدا انت ريخمو روت تفلي الله كافتي زمزقة ناي مؤاب عليت كافتي ناي جنريشن زمزقة بلاد لاين ناتا انت يتقبر الله تفلي الله كافتي تعبيتين يازخون عليت نابي تأتو الله نابتي ناي እግዚአብሔር زرقي كأتو أنا مس እግዚአብሔር مصقع حشان مس أملاخ حشاني مستوم ناي أملاخ زخون زلوهم هزبخا مسؤوم محزنتي حشاني إلا كله تناتا نجر قريفة انت يتقبر زلا تفلي الله سلازي معرف حدا انت استبيل الله روت تفلي حجي انت يو زرقنا أبزي وان زخاء مجمرع أب حدر كم دق أنستيو أنا نادق أنستيو أصبي خزاربي كم دق أنستيو أب حدر كتأتو خلا حنت قال مجمرع كتفليو زلوا نجر نمنيو سوري ألارمين تاشو متكبر على مجمرع تفليو
كافت زمصا بلاد لاين كافت زمصا عليت كافت زمصا نجر نامن يا خاطفله ناب قويتا مالتي حجي مجمريا اتزبلت دسشن ناتنا نغويتا مسعاب مالتي حانتي قال اب مرعى اب حدار صبق مرعى صبق حدار كلوا انت خوينو مجمريا خد مرصو زلوا سباي نفع املاخاوي اغلغالي برتع حيال حفتام زي كونه مجمريا خد مرصو زلوا نغزيابير مجمريا اب هيوتكا غويتا نعو انت مريض كايو نغزيابير املاخ كان تغير كايو نغزيابير نغس كان تغير كايو نغزيابير فتصيم كان لبخا انت سيعب كايو مجمريا النسو يصقع زخنكا مالتي سلازي رود قداماي زمرصتو مرجا انتايو تفليا كافتناتا عليت كافتناتا حزبي تفليا انتاي املاخي حزبخا حزبي الى مريصا مالتي حجي رود افتي زحلفتو نجر او كتصنع اي دليتن قال نيروت كا كنستو عللو ندلي بفلاي لو ما انت خا بوزحت ناتنا جنريشن ناتنا من اسيات بوزح نجر بوزح سدت بوزح ليبيا بوزح مدربدا بوزح ورد ديب انديو زحلف بفلاي دق انستيو قرمه حجي او هيوت او عالم كلخن قول عادي اب عالم كلخن زخونه ነገር በቃ ዲስፋንክሽናሊቲ ዘጋጠመን በቃ ብዙሓት እዚ ናይ ሩት ታሪክ ንዓና ዝምህረና ኣሎ ማለት እዩ እግዚአብሔር ንሩት ቅድሚ ሕጂ ሓዳር ነይርዋ እዩ ሰብኣያ ሞይቲዩ እቲ ጸላል ዝኾና ዝኽእል ሰብ ሞይቲዩ ሓማኣ ሞይቲዩ ተስፋ የብላን ፊውቸር የብላን ግን اب املاخ مصيا تصقع እግዚአብሔር ከመጸግዕ ስለዝኾነ እቲ ክትጽግዕዮ ኢልኪ ዝመጻኺ አምላኽ ቦአዝ ክምረአ ኸሎ ጸግዕ ይኹነክ ይልዋ ማለት ስለዚ ኣብዚ እንታይና ንርኢ በቲ ዝሓለፍካዮ በቲ ናይ ፓስት ናትካ ህይወት ዘይኮነ ህይወትካ ክምዘን ዘለዎ ሕጂ እቲ ዝሓለፍካዮ ነገር ዘይኮነ ሕጂ ዘለኻዮ ነገር ማተር ይገብር ሕጂ ምስ እግዚአብሔር ምጽጋዕ ዘምጾ ጽቡቕ ኣብ ህይወትና ኣሎ ሩት ካብ ዓሌታ ተፈልያ كابتي باستنا تخا تفليا مالتي حجي اذا مفلايزي اذا معرف حدا فلاي نحواتي انكارج كجبرن يدلي قدم حجي زغاطمه قدم حجي زخونه نجر اب هيوتنا بتي تبجاوي زخونه يسوع كريستوس كم بحدش بقعت غيرو سلازقومنا نتي بقعتتي انتي كنجبر لنا نعو كندالو علنا بفصوم لبنا نعو بمسعاب مالتيو املاخ بارخكم معرف حدا كان دي اتمثل بزعبا روت مالتيو جسم الله ايوه ويتباركم thank you شكرنا you did a very good كبرنا املاخ yes is that your wife لما yes she is my wife يسوس بيتاي كبرنا املاخ انتاينا نمار كابروت روتن بوازن مالت ترجمو سترينجز مالتي حيل مالتي وي برتع مالتي روت مالت ترجموها فريندشيب مالتي ويكا امنت فريندشيب امنت عاركي امنت معازا مالتي كبرنا املاغ ابزي مصحف روت بطعمي دس دبلني بزعبا جريس صقا تمرتي ناي بحقي كريستوسن محبرون صبو غيرو زمرنا مالتي اجي غون تناي ريليشنشيب غون دما تمنفساو ترغمو خردانا دحركي يدو دما مور دما نبوزح ነገር دما يطقمنا ማለት يخبرنا املاغ روت نعم انت يا سميعه ጥሜት مسكونه ያና ሞአብ ኮይዳ ሞአብ ማን ይንተልና ሶዶሙን ጎሞራን እግዚአብሔር በጸሎትና አብርሃም ንሎጥ ምሕረት ገይሩሉ ሎጥ በጸሎትና አብርሃም ዝዳሐነ ግን ሎጥ ግን ናይ ሶዶሙን ጎሞራን ባህሪያት ብደቁ ገይሩ ዝወፀ ባህር ዝሞለቀ ባህሪ ሕጂ ናይ ምንታይ ቃልሲና ንርኢ ዘለና እቲ ብመንፈስ አምላኽ ምሕረት ዘረኸበ ሎጥሲ ነቲ ናይ እግዚአብሔር ኔቸር ዝቃለስ ጸላእ ኮይኑ መምጽኢና ኣብዚ ጥሜት ምስ መጸሲ እቲ አቢሜሌክ እንታይ ገይሩ ሰብኣይ ናሚ ንሱን ደቁን ሒዙስ ናብ ሞአብ ይኸዱ ሞአብ ማለት መንፈሳዊ ድርቀት ዘምጽ ማለት ሕጂ ብድርቂ ካ ኩሉ ነገራቶም ሓዳሮም ቤቶም ህይወቶም ካ ኩሉ ተፈቲኑ ድሓር ግን ሓደ ነገር ዜና ሰሚዓ ሱኻ እንታይ አምላኽ ኣብ ህይወቱ ንህዝቡ ከም ዝበጽሖ ወረ ሰሚዓ አምላኽ ንህዝቡ ከም ዝበጽሖም እንጀራ ከም ዝሃቦም ካ ወረ ሰሚዓ ሕጂ ንህዝቡ አምላኽ ንህዝቡ እስከበጽሖ ከም ዝጀመረ ምስ ፈለጠት ግን
انتي جيراتيلنا كل نجر كثيرة خلا ما رابلاني عيلاتن أنا نعمي خيدة تعيمنا خيدة جن حاجة تمرر كنا بسيه أنا كل نجر زخسر كسبيع علاجن أملاخ جن كما يجيرو كالأي عدل هيبو نروت ريستور كم زجبرة ننأمي ريستور كم زجبرة ترى يدي كونسي كله ناتا ناي بعبيتان نايدك عن زنبرة دم وراسيت كم زجبرة نندري كبرنا أملاخيون so أبر relationship يكون أمن فساوي هوتنا زخونا يكون عينة فيلرتي كالأي ناي متسا داقم ناي متسا داقم ناي ريستور ناي مقبار ترى يكون بعصف ناي مملاس أملاخ تسقى خمزة لو ملكتي مالتي خبرنا أملاخ روت لكع كم تكريستوس نمحبرو زفكرة زي قبع دحنت زي قبع حيلي زي قبع هيوت بكريستوس يسوس زرخبنا نحنا دما خومو نايروت كا تمثاليت ناي غريسيا تمثاليت ناي تسقى خبرنا أملاخ so relationship كل جزء أملاخ كبتصحكا خدل لخلو زبكا عد تسقى مالتي That's why أملاخ نحدا ولدو ريستور كجبرو ندحر كوين فاميلي زهنت لما عند أرسنا بزعبة سينجلس لزغنا ويدما نزوم زي تمرعاكم محوات ببزوح النجر دما كم دلوها ما يكتب له سنحت نعمت سبسي أبو علم كله بزوح نجر يقاطمه نبيت أملاخ يمتص you know مبزحتو جيزي كم the kind of كلاي عدل زي بلو ولا حنت عدل زي بلو غيرنا أنا نريو which is جيجا مالتي أبروت النمهار وتمرتجن حدا نجري نسوق أنتايو أنا أملاخي أملاخي حزبي ترى يكون تني خيدا نبيت لهم يا متى بيت لهم مال دما كريستوس تولد اللبوتاي نبيات متى زلار زاسب زي أكو ما أباويت يا جن نبيت متى على تيلنا نبت كريستوس تولد اللبوتا نبت منش فوسي نبت منش حيلي نبت منش هيوت أنا أملاخي حزبي ترى يكون بيت لهم كعدة يتبل الله مالت كبرنا أملاخ so روت بزح صبوا نجر زجبرت سبيتي نمنتها بتعمل تنار سبيتي ويأبز معرف حدا نايم الليلاي نايم فلاي درجة إلنا يزلنا نكريستوس ملؤ بملؤ رأسه نكريستوس ملؤ بملؤ هو تذهب سبيته كبرنا أملاغ زاس واي كل جزء أبر relationship مجمرة قطعوة ندحر كونكا أبر relationship right زغنا decision صبوا زغنا وسانة كتوسن ندحر كونكا مجمرة أب صبوا زغنا بوتا قطعت الله كمان روت نبوء زرخبته أبيت لهم كيدا رخبت بيت لهم مال دما كريستوس زغلت زولدلو ينو تفلتو لهم كبيت لهم دون تايز بحال يرمسيلكم بيت لهم مالت زموس تثبيت زي بالله نسرائيل نبرخت نختكونسي تثبيت زي بالله نشتي عديا زاس واي تي نغوسكو توليد مسولو اب هيرودوسي اب ماتيوسي كبيت لهم دو سناي ነገር ይመጽ ይተባይ ጽቡቅ ነገር ዘይ መጻዝ ነበር ዓዲ ወላ አንተ ታሪክ ደይ ብላ ዓዲያ ኣብዚ ግን እንታይና ንርኢ ዘለና ባይዘወይ ሩት ማለት ንንጉስ ዳዊት ነዲዩስ አባያ ማለት ቦአዝ ማለት ንንጉስ ዳዊት አቡ ንእሰይሲ አባዓጎ ማለት ክብረና አምላ ራብዓይ ሞትሉ ንብሎ ማለት ሶ ኣብዚ እንታይና ንርኢ ዘለና ሩት ማዕርኽ እንደይ ነቲ ናይ እግዚአብሔር ነገር ካብ ውሽጣ ንክርስቶስ ደልያ መጸ زاسبيت زي نورمال سبيت يكونت كبرنا عملا سو كتفل خلانا من يتفلاتيلنا ما أباويتي أنا سألي أيو قال يكونتن لعل ما أباويت مخاني لعل تولد كله لعل زود كله لعل استقاق كله لعل نجاراتي بوزوح نجار زموتن لقداي صبوق نجار أبكر ما يالله نتمنش صبوق نتمنش بركات نتمنش هيوت نعو كرخبو يلامز كبرنا عملا سو كل كيزي فوكاس نقبر رزلنا أب ريليشنشيب كنعوت قدامنت ناتنا ايدنتيتي ناتنا نيتشر ناتنا منچنا كريستوس مخانو كنردا يغبانا كبرنا املاخم يسوع كريستوس غويتاي حنت ነገር كزرب زاس واي غويتا يسوع كريستوس منغست املاخن صدقون دلوي كاله كله يوسخلكم يل ازو وصف ترفي نايمتاي ترف ناي ولدነት መሰል ይዚ كبرنا املاخم መሰል ولدነት ናይ سو መሰል ولدነትካ ብድኻምካ ኣይትገድፎን ኢኻ መሰል ولدነትካ ኩነታትካ ክምንጠለካ ከተፍቅዶ ለይብልካ زاسب زيا ولد كخوني أمنة أب أملاخي كتب الكلام نورمال نجار يكونن أنا نزنا جرزي كبرنا أملاخيون نزنا جرزي كأتوي إلى نزنا جرزي كأتوي إلى كل نجارات قبيت آيات متزلة نمان دلات إلنا نكرايست كل جزء أب relationship أنا بتمكرون أقرأ كل جزء نكريستوس كاب كرميخا أو تيخا ويدما نكريستوس أب كرميخا خي جبرك أتوسنا وسانيتات مبزحتو جزء نم حدا جازتونا وسان كل جزء مسيو زاس وايد داويت نجزي أبي راب كرمي جريو بيمان يسلزونا أي ناوس نيلو شو تعطي لنتايل ما قد هو تعبرني أب كرمي جسكا نحجوت سجاب أبي ما نايكها بسنا ليلو
كل جزء نجزي راب قدمي خاخد قبره خلقها نكريستوس أب قدمي خاخد قبره خلقها حدا كاود كأتكا ناي متسع عقمي تسأجان تركبها مقنياتو نحنا بقبرنا زمت أنا يكونن نحنا بأمنة بتسأجان استوهمنا وهبت دحنت محرت صدقي بفقري استوهمنا سباتنا خبرنا أملاهم كل جزء نزل نجرزي فوكس كنقبر له أبدنا ريليشنشيب نجر ترايزي يكونه أمن فساوي هوتنا أبهارياتنا أب كل نجراتنا فوكس كنقبر له زلنا منشنا كريستوس مخانيم ناتنا صدقي ناتنا فقري ناتنا هيوت ناتنا طبب ناتنا حيل ناتنا ملكع ناتنا صباغه ناتنا هابتي إس كريستوسي كبرنا أملاهم كم من تايا تفعليا تلنا كاود كتات كاب عليتات رايكون تفعليا كاود كتات تفعليا كاب تزخص هذا بريا تفعليا كاب تقدر محج تجاجيتو نايجا أمره نايكونني أمره يا تفعليا نعم أنت مسألة أملاح كأملاخي حزبي مغنياتو تصفى زلوا حزبي بالحري دما نبيت لهم يا متى نبتي إنجراز ركبوا أملاح كم زبطهم مسمعت يا متى كبرنا أملاهم كل جزء قد ما قلنا العلو كلهم فوكاسين قبل لو زلنا نجر ايدنتيتي ناتنا اب ريليشنشيب زعوتك مننتك مفلات انا بزح غزي خصنعو خلخو وي كمرمرو خلخو بايزو وي نشتيكا زناقع نبلناكم كان كيد يسوس غويتاي 2004 قدم 20 كلتن عمت كوين لا مالت يجي 2004 بزعبا ريفايفال صوم صلوتن حيزا يصلي غويتا مقد ريفايفال انتايو حجي مقد ريفايفال انتاي زمسلنا نعي كل غزي موتات متنسا حنكاسات محواي عورات مرأي صمامات كسمعوا نعي ريفايفال نسي ابت غزي تزنبره مالتي حجي هنوك ريفايفال نعا انتاي تتبلني انا زغل من اسي انت زعرف نعي ريفايفال نسي مغنياتو اور جريتس ناتنا كوشون كوين زلو زعابيت صور كوين زلو اولودنا حزبنا قعرف اي كالن عرفتي سي نزلو املاخ نيرترا نحزب ايرترا نمنس ايرترا خبص عند عر كوينو زعرفو نجر يزبو موتات كتسو موتات وحدات يوم زلونا عورات وحدات يوم زلونا عرفت انا منسي كن بزح يزلو املاخ فوكاس تقبرلو ولدو خا يجرو يعرفي كبرنا املاخ يوم لومي فوكاس نقبرلو زلنا ما انت تمرتنا انا عرفت غدناي زاس واينا ام خمزي لاتا غالي لاتا بدحان كتنبرس عرفت ديكون كن زلليل كزلو غيلات كما يجرنا نحنا بعرفتي ننبر عرفت زلو بيت عرفت زلو اغلغلوت كخونلنا عرفت زلو الزمن كخونلنا ابو سانينا سبيشال اب ريليشنشيب كما يجرنا نحنا نعرف سبات نبانا نزموصو سبات نعرف سبات نخون كما يجرنا دما نتوم نخدم زلنا سبات دما كنقبل كلنا دما كما يجرنا نعرف سبات كنكون بطعم واغا خنبو زلنا نغري مالت مغنياتو نعرفت غودنا انت تردينا كل جزء تفلتو غويتا انتاي لمزيلكم اتم تصعرون صور زخبدكم مسبلسي كباي تمهارو نفسهم كعرفتو ترابهم كباي تمهارو نفسهم كعرفتو تركبيرو عرفت الزركب كاب كريستوس مسن مهار صورنا دما نكريستوس من نبو صورناتو خامس نصوري مالتي خبرنا املات رو تابز انت تكبر زلا انا عليتي بيتسبي كله زصوروني ايصورني كاب حجننيو املاح كاملاخيو حزبيو كاب حجننيو انا نبيت انجرا نبيت لهم يزخيدلا كل نجر كاب زيت فلطو ولدو يا حدش زغونه جورني حدش زغونه غدنا حدش زغونه مجد تخيزلا خبرنا املاخ يون بتعمي ابزنا يروت فوكاس نقبرت زلنا زغوين سمعنمو ويتباركم لو بكصلي امين يا حجي انت يا معرف حدا سبيتي قدمي سبعي مصقعه املاح كصقع خنزلوا سبعي وين قدمي سبيتي مصقعو ناملاح كصقع خنزلوا اتي مجمريا قدامنت كمصخلو اغزيابير بخانو كابروت نمهار مالتيو اب معرف كلتا خا بزعبا انتاي نري بوازن روتن كلالي يخلو مالتيو حجي بوازن روتن كلالي يخلو اي مسرخبكو كعرف ديكونت إلا كيدا نافتقراتو ياخد قرب جميرا مالتي حجي اتبوتا ملاليو اب سراحيو ابوتا سراحي بواز اب سراح نيرو اب قراتو نيرو رودكا امنتاي نيرا اب قراتو خد قرم إلا خيدا حجي افتي قرات املخ امنا እግዚአብሔር قرات ابيت املخ افتي እግዚአብሔር كنكونو زقبانا بوتا كنكون كلنا انتاي نخون اتي نا እግዚአብሔር اتي املاخ كغاطمنا زدلي كنسبيتي سبعي كاسبيتي نركب مالتي حجي كل غزي اتي بوتا قرات املاخ كتعيي كلخا افتنا እግዚአብሔር بوتا كتعيي كلخا እግዚአብሔር كانعخا زخون بيت يهانصلكا كل
شعبيت أملاخ تهنس كلها እግዚአብሔር ካ ቤት ካ يحنصو مالتي حجي لك الروت كأنت يا جيرا شعاء مسمعة كيدا زقرمو جراتي نجرني إلى نحماتا حتيتا مالتي حماتا خا ناتا تصبو نجر تدلي سلازنا برت انتيلا كيدي نابجرات بؤس السو ቤተሰብና እሞ ኬድኪ ናብኡ ዳሽም ግበሪ ላታ ስለዚ ሰብኣይን ሰበይትን ኣብዚ ዘለኹም ኣሕዋተይ ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ዘይትፈልጥዎ ኩልኹም በቃ ኣብ ቤት ኣምላኽ መፂኹም ናቲ ናይ እግዚኣብሔር ነገር ክትዓዩ ከለኹም ምቕራም ማለት እሳ ተኣሪ ነራ እቲ ባሮት ናይ ቦኣ ዝገደፍዎ እኽልስ ተኣሪ ነራ ማለት እዩ ሕጂ ተረፊዩ ገለዩ ኢላ ዓይና ዓቃትን ነቲ ዘሎ ነገር እንታይ ትገብር ነራ በእዳዋ ተዓይ ነራ ስለዚ ሰበይቲ ቅድሚ ሰብኣይ ምፅጋዓ ናብ መን መጀመርያ ናብ እግዚኣብሔር ድሓርካ በእዳዋ ተዓይ ነራ በእዳዋ እናዓየት ከለ ከዓ እንታይ ትገብር ነራ ሽዑኡ ናብ ቦኣስ ኣቢላ ማለት እዩ ሕጂ እቲ መላለይኦም ኣብዚ ክንሪኦ ከለና ንሳ ናብ ግራት ኣምላኽ ብምኻዳዕ ስለዚ ኩሉ ግዜ ካብ ቤት ኣምላኽ ካብ እቲ ናይ እግዚኣብሔር ፕሬዘንስ ዘለዎ ቦታ ክንርሕቕ የብልና ኣብ ቤት ኣምላኽ ክንከይድ ከለና ኩሉ ግዜ እግዚኣብሔር ከዓ እቲ ናቱ ጊፍት ኣብዩ ዝመፅእ ንዘካርያስ ተሪኢና ዘካርያስ ሰብኣይ ኤልሳቤጥ ኩሉ ሻዕ እንዳመፀ እንታይ ይገብር ነይሩ ንኣምላኽ መስዋዕቲ የቕርብ ነይሩ ኩሉ ግዜ እንዳመፀ ሕቶ እኮ ነይሩዎ ንሱን ሰበይቱን ቆልዓ ክወልዱ ኣይከኣሉ ምስ ሕቱኡ ግና ኩሉ ግዜ መፂኡ ዕጣን ንእግዚኣብሔር መስዋዕት ንእግዚኣብሔር የቕርብ ነይሩ ስለዚ እቲ ናይ እግዚኣብሔር ዕጣን በብግዚኡ ክንህብ ከለና ኣብቲ ናይ እግዚኣብሔር ግራት ኣብቲ ናይ እግዚኣብሔር ክቕረሞ ዝግብኦ ቦታ ኣብቲ ናይ እግዚኣብሔር እኽሊ ዘለዎ ቦታ ክንከውን ከለና እግዚኣብሔር ከዓ እቲ ናትና ብለሲንግ እቲ ናትና መልሲ ሕቶ እቲ ናትና ጊፍት ኣብኡ ኣዳልይዎ ኣሎ ማለት እዩ ከምቲ ዘካርያስ መልኣኽ እግዚኣብሔር እቲ ብስራት ዘምፅእ መልኣኽ መፂኡ ብስራት ዝበሎ ንዓና ከዓ ከምኡ ብስራት ዝብል መልኣኽ ኣብኡ ኣዳሊልና ኣሎ እግዚኣብሔር ማለት እዩ ኣበይ ኣብ ግራቱ ስለዚ ሌሎኦም ኣብ ምንታይ ኣብ ግራት ኣምላኽ ማለት እዩ ሕጂ ግራት ኣምላኽ ቤት ኣምላኽ ክኸውን ይኽእል ኣብቲ እግዚኣብሔር ክትኮኖ ዝግባኣካ ቦታ ማለት እዩ ጎይታ ክብርና ኣምላኽ ይኹን ጎይታ ባረክ ኣሜን أتي شكرنا شكرك يا صح قويتا بارك كبرنا بالله يسوع كريستوس قويتاي يز لوابينات ولو صنعت نايروتسي أنا هناي بواز كزارب ليش تاي بواز أبروت انتاي ريو تقبلوا تيلنا قداماي كابت جرات أي تفلني تزعبي مسياسي كاب جرات أي تفليتن قاشا أكو ولا حنتو كوي تفلتني وش من الناس كاب حزب أملاخ أي تفلني كاب بيت أملاخ أيتفلانيا كابتني أملاخ زركبولو أيتفلانيا ناي بواز بتعمي وندرفول زخونة سبعي بتعمي زجر من خابزي نمهارو تمرت دسكش نشتشير قبركم زلال دما تأميت كويني يكو أبي ملك نقدي فوقي أملاخ نهزبو خبصهم كلوسي إذا سبزي بجيزية تأميت بطو أيقدف سفرو أيقدف بجيزية أجابكا زي زناقع سبعي بجيزية صقابسي أملاخ نهزبو بخبصهم مجمرسي اتزقبرو نجر انتاي يجيرو تيلنا ابتقراتسي نسو زريوس نأمخت متصخلاص جزي عاطي بتيع أملاخ كم زيهم زهبو زبلو سواتي هابنا نجرات كي متصخلو تداليوم نتنا اكزيابير موفمنت نتنا اكزيابير كبري نتنا اكزيابير صقا نتنا أملاخ حسب ترديهم زريهم عاطيد زقبولو خاسبات بك اب جزي عاطي زقبولو خاسباسي እግዚአብሔር بشميسوس نفس وكفنا يهابنا كبرنا أملاخ لوك بتعامي زغر من النجر ناي بواز ازيو أملاخ كبصحهم كلوس بواز معايت أملاخ ينير سو بفلاي أودات أبزلنا أودات كل جزي فوكاس نقبرو زلنا زاس واي رئيس سبعي كريستوس يلو رئيس سبعي تغا سبعي مبزحتو جزي أودات قراتنا خنقدف كلنا مدرياتج أوالدين شوعين تشنغا هجي أوالدنا سافر زقبرا زلوا أودات مستوقع سلازو وقع زلوين أودات بوتانا نقدف سلازلناي سو كما يرنا كل جزء نحنا تمنفسا وبوتانا نحز أب رأي أب قراتنا أب عيونا أب سرحنا تراي زي كونسي نتني أملاخ ملوكوتا أو زغونا موفمنت نتردانا دما أفت بوتانا نركب نودات بطعمي زو وسانا نقري مغنياتو
سوري دك نسيو سبيت خيت ولدت كلا يا خا مدر نخت سرحان نخت عيان توهيب كمان سبيت خيت فترة كلا يا خا توهيب كا كبرنا ملغم سو كل جيزي فوكس نقبرو له زلنا نجر أودات بفلاي ناي بواز نمهارو تمرتي حدا نجري انتايتو ناي بواز تمرتي موفمنت اوف جاد زستوعدنا من قسقاسنا املاح اصبيقو زرداز نبره ترايدي كونسي منفساو بحري منفساو ماتوريتي زنبرو طمت كو يمص درق كو يمص خفو مكرا كو يمص بغراتو زي لقق ابي ملك كو سباي نامي باي زوي ابي ملك مالت God is my king مالتي my God is king مالتي املاخيس ንጉስ مالتي ترجمه ግን املاخ ንጉስ ዘይኮነስ طمت مسمص اكن املاخي ንጉስ ይሎ ዝጋፈጦ ناب مواب يخيرو بواز جن سفرو يحدك بوتو يحدك ناتو دايمنشن ناتو منفساو دايمنشن فصم زي حدك سمينيرو سو كل جيزي منفساو نجر معزم مغرز زلو وتيلنا قداماي اودات كبرتعكم دللو واج يار ينو تفوت يا اودات بتاعم فوتو معنا لوام كل جيزي خم ياتبلن السقاده دي تحلقنا اودات يغاتبلن يعني كنا علل كلنا لوك املاح نعنا اب زمن زي بتاعم يزللنا بفلاي اودات مخنياتو ودي بوتو اندار حيزو دك انسي بعرفتين زنبره اتولدو خعرف يزجمر ابيناي بوتا ناي كريستوس بوتا كبرنا املاح زاس واي بواز ينو تفلطو بواز مالت سترينجز مالت يلوكم سولومون بيت المقدس مسرحه ابت قدميت بيت المقدس كلتا يعنو الجيرو اتحده بواز يلو نتحده ياكين يلو ياكين مالت استابليشمنت مالت وي صنعات مالت بكل نجر استابليش كتكون كلها كتصنع كلها ختبرتع كلها مالت بواز مالت سترينجز مالتي حيله مالتي حجي برتع مالتي بواز منم نجر مصيو زينا غنغ نجر سباي نيرو دحر ابروتك انت يستوعلو سمعني لوا كابز قرات زخ يتفلي لوا حدا نتم باروتك انت يلو نتم تعيتو نتم اغلغلتو لا هيز كرايست مالتي كمت كريستوس نابيت املاح مسمص خاسي كريستوس نتم اغلغلتو سنتا يزبكاتيلنا مزيحكم اترفلو يزبلكا سو كل جيزي غاشات كون تخليها بزح نجر تفتينكا بزح نجر وديقكا بزح نجر كسيركا تمص تخليها نابيت املاح مسمصخا مسحيقو يزترفلكا مالتي خبرنا املاح ممزحيقو يزترفلكا كل جيزي غويتا يسوع كريستوس كم زخ يغبر كله حدا نجر كنغبر لنا نحنا دما مالتي خبرنا املاح يون ناتي ملوكوتاوي حلوا زلو ابل علينا خنردو يغبانا بواز انتاي لوا مسيلكم نروت كم بقولكم روت كلته 10 تشعته بواز دما كم 10 حدا بتحيزهم بوي بواز دما اتدحر موت سبايكي نحماتك زغبركي ابوخن اديخن اتولد كلا مدرن كم زحدكي قدم حزي ناب زي تفلطو حزب دما خمز مصاخي اصبيقهم نجيرهم نلو እግዚአብሔር ከም ግብርኽ ይፍደኺ ዓስብኽኻ ካብቲ ኣብ ታሕቲ ኣኽናፉ ክጽግዕ ይልክ መጽኽ ዘለኹ እግዚአብሔር ኣምላኽ እስራኤል ሙሉ ይኹን ኢሉ መለሰላ ትሪእዎ ኣለኹ ቦአዝ ኣብ ሩት መለኮታዊ ዝኾነ ሓለዋ መለኮታዊ ዝኾነ ኣኽናፍ ናይ እግዚአብሔር ተዘርጊሕላ ከም ዘሎ ኣምላኽ ዝሕልዋ ኣምላኽ ዝካናኸና ኣምላኽ ዝጓስያ ሰብ ምዃና ጽቡቕ ገይሩ ተረዲዎ ኣወዳት ሓንቲ ነገር ክነግረክ ንሕዋተይ ደቂ ኣንስትዮ ኣወዳት ዝፈርኹን ዘኽብሩኽን أملاح مساهن كم زلوا خستوا علو خلوه إن بناي بحكي منفس عوسب أزي نباخات كن زمت سب أباخن زلوا ملكوت أو زغنة أجا ملكوت أو زغنة مغوس ملكوت أو زغنة حلوة نسوري إخمت زلوا نوعو خستوا على خلاله نعخات كن لقى كم تكرسوس محبور زفكرة نبانا زمت ودي ملكوت أو أباي زلوا ملكوت أو مغوس ملكوتاو حلوة ملكوتاو يسقاس يردو دو إلكا محتاج قدامي طبيعي أنا كو فتيكي أفكرك قبلك خلصي أتقابل عليه زلونا إكزيابير حلواسي منفسا ونقرسي انتا يرداك إلكا مفتاش تصبوي طبيعي زارب زلو يسوس كريستوس قويتاي أوداتك كبرنا أملاخيون تاريخنا يسبدا يكوننا خندر زلنا روتكو بتعمي بخول نقراتات أبي بوازمات السبيديا بقول نجار عدي أجديفا زمد أجديفا سبايا مويتوا بزح نجار زرقة سبيتيا جن نمني حزات أزمات الله نأمن يرا زتمررت سبيتي حزات متصدلا بزعبار سات راح يكون تمتصدلا زتمررت سبيتي ختس أنا نعزل لوا كتحدث دلوا ختبرت عزل لوا سبيتي خلا منيت الروت حجي اغلقت لمنيات متصدلا أجا دليات متصدلا فلت دليات متصدلا كبا دليات متصدلا رأي دليات متصدلا تلو خو دليات متصدلا نعات راي ديكونسي نتعبيت قديفات زلا بخلو ناغراتا فرستريتد زغونه سبيتي بخلو ناغراتا زدخمه سبيت نعاري سور كتغبريات متصدلا سو نحنا
ግሎሪ ሪስቶረር ሲና ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን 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 ክብርና አምላክ ግሎሪ ሪስቶረር ሲና ኩሉ ግዜ ቤትና ቤት ክብር ክኸውን ህይወትና አገልግሎትና ሁሉ ናይ ክብር ክኸውን ካብ ጸጋ ናብ ጸጋ ካብ ክብር ናብ ክብር መታን ክንከይድ ፎካስ ክንገብረሉ ዘለና ነገር መጀመርያ መለኮታዊ ዝኾነ ሓለዋ ኣብ ልዕልና ዘሎ ክነስተውዕል ይግባአና ኣብታ ንጥምታ ዘለና ሰብ መለኮታዊ ሓለዋ ኣብ ልዕሊያ ዘሎ ብክርስቶስ መን ያነሳ ክርስቶስ ደሙ ዘፍሰሰላ ክርስቶስ ዝሞተላ ክርስቶስ ዘፍቀራ ክርስቶስ ዝዓደጋ ክርስቶስ ጽቡቕ ነገር ዝገበረላ ሰብ ምዃና እታ ብጎይታ ሓፍትኻ ከተስተውዕል ከለኻ ሽዑኻ ብሓቂ ንጓል ንዝኾነት ጓል ኣኽቢርካ ክጥምታ ትጅምር ሽዑ ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሶ ፎካስ ክንገብረሉ ዘለና ነገር ሎሚ እዚ ሩት ከመይ ጌርና ንረኽባ ቦአዝ ከመይ ጌርና ንረኽቦ ክብርና ኣምላኽ ይኹን ሩት ከመይ ጌርና ንረኽባ ቦአዝ ከመይ ጌርና ኣብቲ ግራት እቶ ቦአዝ ግራቱ ገድፍኒ ጠሚኒ ከፊእኒ ኢሉ ካብ ግራቱ ይወፅኒ ሩት ከዓ ኩሉ ነገር ገዲፋ ናብቲ ግራት ያመፀ ኣብቲ ግራት እዮም ተራኺቦም እዛ ካልአይቲ ፓርት ናይ ምልላይ ግዜያ ነይራ እንታይ ላታ ናሚ ኣብ ሩት 19 እታ ሓማታኻ ሎሚ ኣበይ ቀሪምኪ ኣበይከ ዓይኺ እታ ሓማታኻ ሎሚ ኣበይ ቀሪምኪ ኣበይከ ዓይኺ እቲ እተላለየኪ ብሩኽ ይኹን በለታ እተላለየኪ ኣብ ዕዮ ያ ረኺባቶ ንባስ ክትዓይኸላ ያ ረኺባቶ ርእሳ እናሰርሐት ዝወደ ዝደኸመ ሰበይቲ በብዙሕ ነገር ዝፀበባ ሰበይቲ ሪስቶሬሽን ከተምፅ እናኸደት ከላያ ሩት ኣብ ዕዮ ንቦአዝ ረኺባቶ ቦአዝ ከንታይ ይገብር ነይሩ ቦአዝ ካ ኣምላኽ ንህዝቡ በፂሕዎ እዩ ስለዚ ኣምላኽ ንህዝቡ ክበፅሕ ከሎ ክድቅስ ኣይክእልኒ ዛስ ዋይ ግራቱ ይከናኸን ይዘርእ ይዓፅድ ኣብ ግዜ ዓፂድ ካ በፂሑ ሩት ኣብ ግዜ ዓፂድ ያ በፂሓ ክብርና ኣምላኽ ሶ ሌላና ኣብ ዕዮና ሌላና ኣብ ግራትና ሌላና ኣብ ቤት ኣምላኽ ሌላና ኣብቲ ናይ እግዚኣብሔር መለኮታዊ ምብፃሕ ዘለዎ ኣብቲ እግዚኣብሔር ብክብሪ ዝግለፀሉ ኣብቲ እግዚኣብሔር ብሓይሊ ዝግለፀሉ ኣብ ቤት ኣምላኽ ብፍቅሪ ኣምላኽ ብክርስቶስካ ክንጠማመቅ ክንጅምር ከለና ቤትና ብግዲ ከም ቤት ዳዊት እናበርትዕት እያ ክትከይድ ማለት ኢየሱስ ክርስቶስ ጎይታ ሶ ቦአዝ ክረኸብዮ ሩትካ ረኸባ ሩትካ ኣብ ግራት ከያ ትመፀካ ቦአዝኪ ኣብቲ ዕዮኺ ኣብቲ ግራት እዩ ኣብቲ ግራት ከይት ክትረኸብዮ ኣበይ ናይ ግራት ኣብቲ እግዚኣብሔር ንህዝቡ ዝበፅሖም ግራት ኣብቲ እግዚኣብሔር ንህዝቡ ዝኸደሉ ጎደና ንሓንቲ ትምህርትና ናይ ዕረፍቲ ጎደና እዩ ዝብል ናብ ዕረፍቲ ክንኣቱ ዕረፍቲ ስለ እንደልደለና ዓና ንህዝብና ንወለዶናስ ዕረፍቲ ስለ እንደልል ዘለና ከመይ ጌርና ንሕና ናብ ወለዶና በዚ ነገር እዚ ፎካስ ንገብር we have to think that's why ካብ ቦአዝ ንሩትሎም ንመሃሮ ትምህርቲ ቦአዝ ግራቱ ኣይገድፍኒ ልዕሊ ኩሉ ድማ ኣብ ሩት ሓለዋ ኣምላኽ ይርኢ ኣብ ትሕቲ ፀዳሉ ከተፅለለ መፂኸ ዘለኹ እግዚኣብሔር ዓስብኺ ሙሉእ ይኹን ኢልዋ ፕሮቴክሽን ዲቫይን ዝኾነ ፕሮቴክሽን ዲቫይን ዝኾነ ጋይዳንስ ዲቫይን ዝኾነ ፌቨር ከም ዘለዋ ሪዋይ ኣነ ሓንቲ ነገር ክዛረብ ኣብዚያ እዛ ኣይነው ኣብዚ ሕለኹ ክዛረብ ነው ቀፅል ያ ፅቡቅ ኣሎ ጥዑም ኣሎ ቀፅል ፍሎ ወዲ ዘኽብረክ እንደ ቀንስትዮ ኣምላኽ ምሳኽን ከም ዝኾነ ከስተውዕል ከሎ ጥራይ ትራስት ኣነ ፅብቕቲ ኣነ ሃብታሜ ኣነ it doesn't work ኣብ ወዲ ይሰርሕኒ let me tell you ነግረክ ወዲ ልቢ ወዲ ብፍርሃት ኣምላኽ ጥራይ ዝተሓዝ ካብ ሰሎሞን ክንመሃር ንኽእል ኢና ሽሕ ኣንስቲ ይበፅሑ ካብ ፍርሃት ኣምላኽ ምስ ወፃሲ ሽሕ ኣንስቲ ይበፅሑ he doesn't satisfy بسبب ودي بسبب بقول ساسفاي يكون ودي بنايك زيابير هلاونت بنايك زيابير فرهات ترايزو تعس كبرنا عملا ملوكوتاو زغنا حلوا افتح حصيتها افتح تدليا زلخا ملوكوتاو زغنا نايك زيابير نجر كتستوعل املاخ يعين تلبونا خفتلك خاصل زلك امين كبرنا عملا بسقا زي كون كاسي بمنفس كتري قويتاس نعا مني قويتا نعا انتاي حسب بزعبا انتاي يبل حانت نجر كناي ابي قايل ناي ميكالين كدما حجي تنكيفنا نيرنا داويت نميكال رئيسة تحتنا نير ويلنا نقص كنسو تقبي خنسوسي اي حمو نقص نمخان قليل مسلكم الله بالنير حمو نقص كو املاكو نقص كتكوني خايلو داويت ابي قايل كن مسح اندالمنيو حديتوا مسح دبلع كويسينو ابي قايل كن اب داويت نقصنا تريا داويت كا زي امرا بروخ زي نعاي كاب جيجا تخل كدني مصايي تفلط يلي تقبيلوا خبرنا املاح صنعت بيت كان صلكا ايلاتو سو كل غزي فوكس نغبرلو زلنا بزنا ريليشن شيب نحنا كم بواز ابغراتنا غنركب روت كا نافت غرات
ናፍቲ ኣምላኽ ንህዝቡ ዝዓዮ ዘሎ መንፈሳዊ ዕዮ ናወተው ኣው ኣምላኽ ክቡር ነገር ክገብር ምዃኑ ያምነ ጎይታ ባረኩም አሜን አሜን ያ አምላኽ መስገን ትማሊ ኤርሚያስ ማይ 16 እግዚአብሔር ከምዚ ይብላሎ ኣብ ጎደናታት ደው ኢልኩም ተመልከቱ እቲ ጥንታዊ መንገድታት እቲ ጽቡቕ ጎደና ዓይናይ ምዃኑ ሕተቱ ሞ ብኡ ተመላለሱ ሽዑ ንነፍስኩም ዕረፍቲ ክትረኽቡ ኢኹም ኤርሚያስ ምዕራፍ 6:17 ስለዚ ንነፍስና ዕረፍቲ እንረክብ معاسي بمخر እግዚአብሔር ሩት ምኽሪ እግዚአብሔር ተቀበል ነራ ሕጂ ናይ እግዚአብሔር ምኽሪ ጥንታዊ ምኽሪ ዳአምበር ከምዚ ዘመን አምጽኦ ምኽሪ ኣይኮነን ኩሉ ግዜ ናይ እግዚአብሔር ምኽሪ ዘለዎም ሰባት ኣብ ከባቢኻ ክህልዎ ከለዉ ሩት ብመን ተመኺራ ኣትኸይድ ነራ ብነአሚ ነአሚ ጽቡቕ ናታ ሰናይ ናታስ ትደሊ ነራ ድሓር ከዓ እቲ ጥንታዊ ዝኾነ ምኽሪ እቲ ናይ እግዚአብሔር ዝኾነ ምኽሪ ኣብኣ እንታይ ትገብሮ ነራ ትነግሮ ትገልጾ ነራ ማለት ሕጂ ኩሉ ግዜ ኣብዚ ዘመን እዚ ሩት ኣላ ኣብዚ ዘመን እዚ ቦዓዝ ኣሎ ኣምላኽ ይመስገን ኣበይ ዝርከብ ግን ኣብቲ ጥንታዊ ምኽሪ ኣምላኽ ዝርከብ ምኽሪ እግዚአብሔር ከ እንታይ እዩ እዚኣታ ምኽሪ ኣምላኽ መጽሓፍ ቅዱስ ምኽሪ ኣምላኽ እግዚአብሔር መኸርቲ ሰብ ከም ነአሚ ዝኾኑ ሰባት ክህበካ ይኽእል እዩ ስለዚ ኩሉ ግዜ መኸርቲ ብፍላይ ኣብዚ ዘመን ዘሎ መኸርቲ ንርእስኻ ዘጠምቱ ንጥቕምኻ ዘጠምቱ ንዓኻ ዘጠምቱ ገለ እዩ እቲ ናይ ብሓቂ ምኽሪ ኣምላኽ ዘለዎ ሰብ ግና ንክርስቶስ ዘጠምተካ ንመጽሓፍ ቅዱስ ዘጠምተካ ነቲ ጥንታዊ ምኽሪ ሕጂ ጥንታዊ ምኽሪ ተኸይዱ ትሰብ እንታይ ኣብ ዕረፍቲ ምእታው ኣይተርፍን እዩ ማለት እዩ ስለዚ ሎሚ እውን ቦዓዝ ኣሎ ሎሚ እውን ሩት ኣላ ብስራት ክነግረኩም ማለት እዩ ኣሜን ሎሚ እውን እቲ ኣብቲ ዘለኣለማዊ ምኽሪ ክንከይድ ከለና እግዚአብሔር ትማልን ሎምን ሂ ኢዝ ደ ሴም ኣሜን ትማልን ሎምን ንዘለኣለም እግዚአብሔር ሂ ኢዝ ደ ሴም ማለት ይዓይያሎ ስለዚ እግዚአብሔር ኣብ ቃሉ ዘሎ ብሌሲንግ ኣብ ቃሉ ዘሎ በረኸት ሎሚ እውን ንሕና እውን ክንኣቱ ንኽእል ኢና ኩሉ ግዜ ማዓሲና ንኣቱ ግና ኣብቲ ናይ እግዚአብሔር ጥንታዊ ምኽሪ ከምዚ ነአሚ ምስ መንእስያት ወዲ ዳዊት ወዲ ሰሎሞን ዲኹም እዩ ገይሩ የሮብዓም ክንዲ ምስቶም ዓበይቲ ዝማኸርሲ ምስቶም መንእስያት ምስቶም መሳቱ ይማኸር እሞ ሕጂ ምሽ ሓንሳ ኣዋልድ ዝኾነ ሰብ ተላለየ ኢላ ነማሓዙታ ተነጊራተን ዋ እዚ ገለመለ ክብላ ኣኽራይን ኩሉ ሻዕ ኣይኮነን ጽቡቕ ዝመኽራ ማሓዙት እውን ኣለዋ ግን ኩሉ ግዜ እቲ ኣምላኻዊ ምኽሪ ዘለዎ ሰብ እንታይ ዝገብር ናብ በረኸትካ ምእንቲ ክትኣቱ ጽቡቕ ይርኤልካ ከምዚ ነአሚ ጓለይ ጽቡቕ ደይኮንኩን ወይ ክትዕርፊ ደይኮንኩን ዝደሊ ዘለኹ ኢላታ ስለዚ ምእንቲ ኣብ ዕረፍትና ክንኣቱ እንታይ ዓይነት ምኽሪ ክንረክብ ኣለና ናይ ዘለኣለም ናይ ጥንታዊ ምኽሪ ዋላ ሰብ ሓዳር እውን ኮይና ሓዳርና ክጸንዕ እንተኮይኑ በቃ እቲ ምኽሪ ኣምላኽ ኩሉ ግዜ ጸኒዑ ስለ ዝነብር እንታሽሙ ሕጂ ናይ ሕጂ ምኽሪ ርእስኻ ከመይ ጌርካ ትሕግስ ሰብኣይ ከመይ ገይሩ ርእሱ ይሕግስ ብዙሕ በቃ ብዛዕባ ርእስኻ ጥራይ ዘጠምት ምኽሪ እዩ ንሕና ግና ንርእስና ኣይኮንና እንነብር እንነብሮ ንክርስቶስ እዩ ሕጂ ሰብኣይ ከምዚ ክገብር ኣለዎ ሰበይቲ ከምዚ ክትገብር ኣለዋ ኢልና ብብዙሕ ኢና እንዳሽሙ ንገብር ከምዚ ተደገይሩ ኣይኮነንን እዩ ከምዚ ተደገይራ ኣነ ክኸውን እዚ ጥንታዊ ምኽሪ እዚ እዩ ኣነ ኣብቲ ግራት ክርከብ መጀመርያ ኣነ ክቕርም ኣነ ክዓይ ቦዓዝ ካብቲ ብሉፅ ዝኾነ ሓደ ባህርያቱ ንሩት ክህባ ነገር ናቱ ነገር ክህባስ ኣይበቐቐላን ናቱ ነገር ናቱ በረኸት ከካፍላ ሂ ዋዝ ጀነረስ ማን ብጣዕሚ ጀነረስ ዝኾነ ሰብኣይ እዩ ነይሩ ሕጂ ኣነ ካብዚ ሪሌሽንሽፕ እንታይ ይረክብ እንታይ ይርባሕ ዘይኮነ ኣነ እንታይ ይጠቅም ዝብል ጥንታዊ ምኽሪ ዘለኣለማዊ ምኽሪ ኣምላኻዊ ምኽሪ እዚ እንታይ ይገብረና ናብቲ ናይ እግዚአብሔር ዕረፍቲ ክንኣቱ ይገብረና ማለት ሕጂ ኣብ ከባቢና ናይ ኣምላኽ ምኽሪ ክህሉ ብጣዕሚ ኣገዳሲ እዩ ምዕራፍ 3 ንኸይድ ኣብ ምዕራፍ 3 ንሪኦ ከዓ ምዕራፍ 2 ምልላይ ኢልና ፀኒሕና ምዕራፍ 3 ምውሳን ናይ ውሳኔ ግዚኦም እዩ ኣብ ምዕራፍ 3 ማለት እዩ ሕጂ ኣብ ምዕራፍ 3 ተሪእና ሩት ጽቡቕ ዝገበረቶ ነገር ነይሩ ንሱ ከዓ ንሱ ወራሲ ምዃኑ ምስ ፈለጠት
ከይዳ ናብ ትዝረቀሰሉ ዝዕረፈሉ ቦታ ከይዳ እንታይ ገይራ ጫፍ ክዳንካ ዘርግሕ ኢላቶ ማለት እዩ ሕጂ ናይ ሩት ኣብዚ ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ኢንካሬጅ ክገብረክን ኣብዚ እንመሃሮ ሩት ነቲ ናታ ድሌት ክትነግር እተሓብእ ወይ ከዓ ከምዚ ፕሪተንድ ትገብር ዓይነት ንስኻ ኢኻ ወራሲ ስለዚ ጫፍ ክዳንካ ዘርግሕ ሕጂ ሩት እዚ ክትገብሮ ከላ ብፍጹም ጥንቃቐ እያ ከይዳ ኣብ ጫፍ እንታይ ገይራ ኣብቲ ጫፍ ሕጂ ንሕና ንሪሌሽንሽፕ ኦፕን ክንከውን ከለና ዝፈተናዮ ወዲ ክንሓትት ኢንካሬጅ ክንከውን ኣለና ሕጂ እተሓትታ ሩት እንታይ እዩ ኦፕን ምዃና ምልክት ኣሪኣቶ ኦፕን ምዃና ምልክት ኣሪኣቶ ንሱ ክወርሳ ዕድል ሂባቶ ማለት ደገ ከፊታትሉ ሕጂ ትናታ ደገ ምኽፋት ንዕኡ ከዓ ንኽውስን እንታይ ገይርዎ ኢንካሬጅ ገይርዎ ማለት እዩ ሕጂ እዚ ኣብ ውሳኔ ደምፅኦ ንዝኾነ ወዲ እንታይ እዩ እቲ ናትና ኦፕን ምዃንና ነቲ ንደልዮ ዘለና ሰብ ክንነግሮ ከም ዘለና ማለት ሕጂ ደቂ ኣንስትዮ እንታይ ንገብር ኢና ኣብ ገዛና ተዓፂና ጥራይ ንፅሊ ኣብ ገዛና ኮይና ጎይታ ዝኾነ ነገር ተኣምራት ክገብር ንልምን ከምኡ ኣይኮነን እግዚኣብሔር ነቲ ንደልዮ በቃ ጓልሲ ክትዛረብ ትኽእል እያ ብነገራት ገይራ ማለት እዩ ሕጂ ርእስና ኣዚና እንታሽሙ ከይገበርና ከየቃላዕና ብጥንቃቐ ብፅድቂ ብቅድስና ማለት እዩ ኦፕን ክንገብር ይግባአና እዩ ጎይታ ባረኽክን ጎይታ ይባርኽኩም ከዓ ንኩልኩም ነወዳትካ ጎይታ ባረኸትና ንኩሉ ነወዳትካ ይትግደፍያ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ጎይታ ባረኽኪ ሽኮር ኢና ያ ክብረና ኣምላኽ ይኹን ኣነ ዝተዓዘብኮ ኣብዚኣ ክሕቶ ክሓተኪ ኣነ መጀመርያ መብዛሕትኡ ግዜ ኣብ ኮሚኒኬሽን ኣብ ቤት ኣምላኽ ነዊሕ ዝገበራ ደቂ ኣንስትዮ ኣብ ኮሚኒኬሽን ይሰያይ ሕጂ ስለምንታይ ከምኡ የጋጥም ካብቲ ዝተዓዘብኪ እስኪ ቅድሚ ናብ ትምህርቲ መኻደይሲ ስለምንታይ ከምኡ የጋጥም ወይ መፍትሒኡ እንታይ እዩ ሓንሳ እቲ ገለገለ ጌጋ ዝኾነ ርድኢት ይፀንሕ ማለት እዩ ትምህርቲ እዩ ርድኢት እዩ ሕጂ ገለ ደቂ ኣንስትዮ እግዚኣብሔር ነቲ ወዲ ባዕሉ ተዛሪቡ ክዛረቦ እሞ እቲ ወዲ ሽዑ መፂኡ ክሓተን ኤክስፔክት ይገብራ እግዚኣብሔር ኣይገብርኒ እዩ ኣይንብልኒ ኢና ይገብር እዩ ብዙሕ በቃ እግዚኣብሔር ስናቱ ኣሰራርሓ ድንቅን መስተንክር እዩ ንብዙሕ ሰብ ከዓ ብብዙሕ መንገዲ ይሰርሕ እዩ ከም እምነቱ ማለት እዩ እቲ ሰብ ግን እቲ ቤዚክ እግዚኣብሔር ክንመላለሰሉ ኢሉ ዝሃበና ኣእምሮ we have the mind of Christ ባላ ይብል ቃል ኣምላኽ ሕጂ ኣእምሮና ተጠቂምና ነቲ ዝደለናዮ ክንሓትት ነቲ ዝደለናዮ ኦፕን ጌርና ክንከይድ ይግባአና እዚ እቲ ጎይታ ሓደ ካብቲ ዘናገፈና ነገር እንታይ እዩ ካብ ፈሪሳውነት እንዳደለኻስ ከም ዘይደለኻ ግብዝና ማለት እዩ ሕጂ ግብዝና ክህሉ የብሉ ኣብ ደቂ ኣንስትዮ ሕጂ እዚ ምስ ምንታይ ተኣሳሰረ እዩ ሓቂ ዘረባ ምስ ባህልና እውን ዝተኣሳሰረ እዩ ግን ሓደ ፅቡቕ ነገር ኣሎ ማለት እዩ ሕጂ ኣብ ፀዓዱ ባህሊ ወይ ከዓ ኣብዚ ዌስተርን ባህሊ ብዙሓት እውን ኣብ ብዙሕ ቦታታት ስለ ዘለና ከም ባህልና ኣይኮነን ተነ ኣዋልድ ደስ ትበለን ከይደን ክላለያ ኣብ ቸርች ርኤ ኣለኹ መሓዙተይ ፀዓዱ ከይደን ኣብ ቸርች ሃይ መንሽምካ ከም ዝበሃል ኢለን ይላለያ ማለት እዩ ሕጂ ተላለየን ንዕኦም ሊድ ክገብሩ ኦፕን ይገብራሎም ኦፕን ገይረን ይገድፋሎም ማለት እዩ ሕጂ ትወዲ ኢንተረስትድ ተኮይኑ ፐርሲው ክገብራ እዩ መሊሱ ክሓታ እዩ ቴሌፎንኪ ገለገለ እሰን ግና ይኸፍታሎም ሕጂ ባህሊ ናይ ዓድና ባህሊ ናይዚ ባህሊ ናይ ኣፍሪቃ ባህሊ ብዙሕ ዓይነት ባህልታት ኣሎ ግን እቲ ክገዝኣና ዝግብኦ ባህሊ ናይ መንግስቲ ኣምላኽ ባህሊ እዩ ንሱ ከዓ ብዘይግብዝና ምንባር ማለት እዩ ስለዚ ደቂ ኣንስትዮ እውን ኦፕን ክኾና ክኸፍታ ደገ ኣለውን ከምዚ ሊድ ክገብራ ማለት እዩ ሕጂ ንኣሚ ከምዚ ዝገበረቶ ሩት ከምዚ ገበረቶ ንእሽተይ ፍንጪ ኣሪኣቶ ንእሽተይ ፍንጪ ከማን ኣይኮነን ዳርጋ ውረት ወራሲ ኢኻ እሞ እንታይ ትገብር ኢላ ሓቲታቶ ኦፕንሊ ዝኾነ ሕቶ ሓቲታቶ ማለት እዩ ከይዱ ከዓ
بواز نتنجرتي إلى التوالا نامي نزنجرزي كي ودو عرفني مغنياتو اتسابعيتي سيريس سبعي زخونا نجرت التوهيبو بقى خمزي وعي الحدرة يبلني مالتي حجي أودات كمزي حجي قوال انتا يتفرح حنسا ريجكشن كاودي تفرحها داس واي نخد حتت بوزح تعقب مالتي حجي قال لي ما ودات كا ولا خوم كفيتات اللوم كلا انتاي كرغاغص على واديو قالديو قاليلو ببوزح مازن كرغاغص يداليو مالتي حجي ازي نتاغوال انتاي قبرا تناتا حلنا خدكمو تناتا فيلين كغودو يخيلي مالتي ግን ጓል እግዚአብሔር ዘሃበና ቢዩቲ ሎ እግዚአብሔር ዘሃበና ክእለት ናይ ደቀ አንስትዮ ሎ ስለዚ እቲ ነገርቲ ኦፕን ከም ዝኾነት ክትዛረብ ኦፕን ክትከውን ይግባ ማለት ሕጂ ከባህልክ ንወፃ ኣለና ባህል ብመንግስት አምላኽ ይዘለና ብፍላይ ነተን ቤት አምላኽ ብዙሕ ዓመታት ዝገበራ ብፍላይ ከዓ ነተን ከምሩት ቅድሚ ሕጂ ፓስት ዘለወን ዝተጎድኣ ደቀ አንስትዮ ኢንካሬጅ ክገብረን ይደሊ ሕጂ كمروت بقى بوزح نجار زحلفة أب عالم كلوا زولدادين حجي من إجزاء فريش ستارت خيبان سلازخيل بوزحات كأ ريستورز جبر هيوتن ريستورز جبر حدارن الله مالتي سلازي إنكارج كجبرك كنيدلي قويتا نسقي نتباهلي بريك تجبري وتخلي خي نحنا بريك نجبرون نخلينا مغنياتو كريستوس كاب كل مدة انت يجيرونا أي حارة أو الناس لازخونه أملاخ باركم هني غزل بارك شكرنا amazing wonderful كبرنا أملاخ نشتي يافتا ناتك وسخلا نمنتاي أب دك تبعتيون أب دك كريستيون سبيشال أب زارس زناي ريليشنشيب كافتو مع بعلم جلو مور زحل دبلايت حزبنا honest خنزارب نعمنا تقويتا يسوس كريستوس كزارب كله خمزيلو دك إذا علم زياسي كاب دك برهان دك إذا علم زياسي أولادهم يبال حاتيلو ترداون مغنياتو نساتهم زحاسبوه أبز مدرزي كما يجرنا خم نعوتهم زحاسبون الصوم نحنا جن حمسة حنسب إذا مدرزي كم زيناتنا جرنا نريا كم زيناتنا جرنا نريا أمو كما يجرنا كومونيكيت كنقبر كم زلنا كما يجرنا أبز مدرزي خن نعوت كم زلنا ينحسبنينا مزحت وجزي ننفاق سبكتنا مزحت وجزي نسب كتاس أنا عند عركون كاس ده علم حلفة تولو كم زحد جزء دبل كيا مالتي لوامينا أنت علل الناس كنا دبي دبي هذا جزء من دبي كتير كي كنا ما ده شعت 10 ساعات I think so خلاص عسى شدوشتن دبي كده نيرة حجي بدعمي حنتزفوت وما حزاي لوام صبوا جرات قبيلات إني تزور إن نيرة نفتي كتماتات مالتيو شعو تدني قبك أبتي بصرحه تكنولوجي بتي أنا ها شعها بإرتراء خيل ولا حنتي فلني سلازي بتي هنساتات تي بيولدينغات تي ترين تي تريتو بدعم خازد النوي بزيك العلم مالتي حجي تدني أخوم إلى ويك تصدق ترى يبلا نزام حزاي ويك تصدق ثانك يو أبز سلادن تأخذني إنجوي جيريو بدعمي شعون تايلاتني نعاقب زب من سايسي تحقي سيلاتني مغنياتو كل سب زمس أخوه انتايليو إذا حسب على من كبرتان كتحلف يا قبلني نزدر أخص أوي كتحلف يا قبلني وات وقت حل حجسي انتاي مالتيو نتي إجزاء أبز مدري إنجوي كنجبرو ذهبنا نجاراتسي أفتكزيو إنجوي كنجبرو تصبق غيرنا خنحزو تشيرس كنجبرو يقبأنا مالتيو حجي إجزاء أبز كزي ذهبنا إنجوي كنجبرو لنا حدا خابوخا حدار مالتيو حجي نتحدارسي كحلف يلكا أبز مدرسة تحلف هيكون كان نسخة تنفاس كحلف هيكون سلازي زبالة حدار كتأتو كتكالس ألكا إجزابير كا بكريستوس يسوس إزي ذهبنا كم مولود كم حدش فترات ذهبنا نجر سلازقونا نزي أكسس كم قبرو already دقة تخفيتو لناي سلازي كنأتو إجزابير يدلين ناي يا wonderful كبرنا أملاخون مبزحته جيزي أنا بتاع مكبر جيجا زريو أب سوري أيام باستر مالس أجل جالي أبزد له مبزحته ما أجل جالتيهم جيجا زريو نجر كما يروسب أبز مدرزي successful كخون بالانس جرنا يكون نمهرو مبزحته جيزي بزعبا ناي مساعات بزعبا ناي سماي تراي نمهرو أم مدر من باري جر فوسب
عم مدرس من باري قرفه حجي كما قرنا أنا نزل بالانس نقبره نحاسب قبالنا مغنياته قويتا يسوس كريستوس علامه أنا بتعمل زي بارختني نقرك نقركم إفسون حدا عسران كلتن عسران حدا عسران كلتن أبلع له كله سي نخلو خاب تحت أجاره أجزويله شعو أبلع له كله الرئيس متان كخون سي نتا محبر وفيل أجي قويتا يسوس كريستوس أبو نكريستوس نمحبر وفي وي نمنتا يندحريلنا أبلع له كله نقر رئيس متان كخون محبر أملاك أن كريستوس أبلع له كله نقر رئيس تخون تقبره أبو أن كريستوس أب سماي أجزي وي أم مدري أجزي وي محبر أملاك أن كريستوس أم مدري تجزو مبزحته جزء نمنتاي دك أنسي أبيت أملاك زلوا أب كوميونيكيشن يزحلا دك تبعتيه بفلا نوع إذا مزجور أبيت أملاك أب كوميونيكيشن يزحلو نداز حلو يقعدون دعرينا حدا ريليشن شيب كتسأل خلقها أملاك أبابن موجوسن أفلت أثني زبكة كتسأل خلقها أملاك سبيت ويسب أيجن you have to talk communicate كتجبر عليك ترجمني ዛስ ወይ መጽሐፍ ቅዱስ ሰበይት ዝረክብ ይሉ ምሳሌ ሰናይ ይረክብ ካብ እግዚአብሔር ካ ሞገስ ይቀበል ይሉ ምርካብ ናትካ ስራሒ ምርካብ ናትካ ስራሒ አበይ ክረክባ እንደ ህሪልካ ካብ ቃና ገሊላ .com ኢልካ ተመዝገብ ኢየሱስ ጎይታይ ቃና ገሊላ ዌብሳይት ሰሪሕና ኣለና 3 ዓመት ዝገበረ ዌብሳይት ኣለና 253 ሰብ አው ጆይን ገይሩሎ ክሳብ ሕጂ أفنان إدنا الحزنا صعيدنا له هذا جنيه يقول we will talk نمن تاي مسيلكم relationship كتهانس علىك كتقارب علىك كتزارب علىك شاخصت لك مبزحته جيزه بحفل في كابزي كاب إيرتراكوا جيزه نير واتساب ولا خمسة الجيروسي ملو إلو يشاهد أبدا جستي أبدا شاهون سلزنا برا نمنت مرعب إيرترا بتعمل بزحي نمن تاي نحللنا مبزحته جيزه انتاي زجبر تمنسي برنامج ون أبدا شاهي جبر أبجزا يلا شرش يلا أبجزا يجبر مو أبجزا شو أنت يجبر تيلنا ماكياتو أبدجة ماكياتو ستي يعلل يسحق يلا لا مالك communicate يجبر سلزولو جيزة يركب سلزولو that's why in a relationship very fast أبدجة مسمى أخاجن مبزحته جيزة أكن تبعت زحزنا فرحاتي زحزت أنا مبزحته كابدجة دمت أو يابزوش تزولو بزح نجر زر أقوى نجر ندحرالو إذن نجر زي أنت يسوقها فرحات هلا حجي نزف فرحات بمتاخا سعروتيلنا أتتفرهو زلخاكو سخاكو نيجاتيف سبيل كتحاسبو زلخاكو he can be the most nicest person دي بدأت أسب كون غليكو so focusing قبرالو زلنا إلى زحاسبو أبزنا relationship سبيت مركب ناتك سراحي قال مركب ناتك سراحي ود مركب كاناتك سراحي موجوس مهاب كأنا أملاخ سراحي سبيت زركب سنا يركب كاب إجزاء كا موجوس يقبل so root أنت يتقبر زلا نبوأز نافت قراتو خيداتو بوأز كا أبسرح تنعيو أبت السبس خاطو له زغل قراتي تنعيو سب كما تقولوا سي أفدو جيوس كوفوتي نيرو زاسواي مسمات من يازي أيلوم قال حمو انت نامي قال سيت ودا ما أباويت كم خمسة لهم كو تاريخ أنا جرمي تاريخ أكو خنا نقول خلهم ما أباويت يا وش من سايت تأمتا أيتر أيام زولاد لهم بوأز كنتايريو ملوكو توا حلو أباري سو نايروت تبعت نبوأس كده فيس جرا ممسأ بتعمل زجرب تبعاتي ليت أبزي أخا نت أبزي أخا نشتي نجركا بأنس أرخا نشتي نجركا غزارب بوأس دما دخما ريو أيتتك أمرلان مانيبليتر أيكونا مانيبليتر جبران روتكو shows vulnerable أبزي كذي زمانتي تبعاتا confidence جنا منس مسياسي جن نسخ أنت هيلو نو قد ما يزورس زجبو حدا وراسه له أنت زي وريسو أنا غورسك مجمريا جن أنا خمسة أب بايزوي سب دخامون ده راستوعيلك مبزحته بسقى وعيني مبزحته خطري وخلقه دخامون ده راستوعيلك مانيبيليتر يغير بتا دخامو يخات مزمزو بوأز نروت أي مزمزان دقرب نقر نو إلوا بتعمل عقل بتعمل تعجسني أنت عند حيل خمسة نبورة قرمني أنا تري والله بتعمي أبزي نقر زنتا جيروتيلنا emotional كيكونه نروت نو قديمو غورس زقبو نقرالو كورس انت زي فتيو انا غورس يلو ابزي بتعمي ناي بواز بهرخا كونسيستنسي بتعمي نزحز انتي لا تنامسي اذا سبايزي نز نجر ز خيودو اعرفني مو قالي اذا نجر ز خمي كم زودا كساعه تفلطسي سقبل يلات
حجي نايروت تي كمزي مخرب عباية مخرب حماتي أسمع شيز بتعم إزست نيرالك قريس كي عنتوي مخرب تقبلها كمن كاب نعم تقبل كاب زعبيوا كاب نعم لخ دفلتو سبات سي مغنياتو نعم مالت أبزي كزيزي the most expensive women مالت مغنياتو سباها كل تدك قالو زي قبل سويتها زي نجرزم بتعم تمكرو زلوا سبع ناينا برا تمكرو زلوا سبع انتاك تمرت انتاك توسن انتاك تكيد كم زي بلاسي صبو جرا تردى سبيتها لوك أبزي كنتاي يلاتا صغبة يلاتا بوعز انتاي عين سبعين يرتيلنا أب relationship أودات سمعون انت لو ما عن تخزارة بين قويتا واروك ما مسحته جزء يمسوا من عنده قال كلا لي واوي قال ماذا حما أجران حرت أميتاتهم سيدها لوك أي تزاربتهم منكو نساكو أفت جزيتي جت أصبوه قبيلات وزلا دش أنا نجار حسابات كله خليو عب جزاء زخون نجار قات إما خون خليو زخون نجار زخبلا نجار كله خليو جت أسي مش قالوا ولا سبوش تطعي كله زي أبروش دي بقول سوالو جت أصوغ زبل بزح نجار كجبر خلي رجع من الله بزح نجار جبر خلي جن زجرم نجار جن كونز بواز نزدلي ونجر فتصم زي قدف مخانو جن أبزن ريو أدمي أكو وراس اللوا كورس دلوا سب كله أدمي نجر جن إلواك أنا عجزي أنا ختصبي I will never إذا نجر إذا خي وداوس السوا عايز يعرفني لا تا so زوجنا relationship كجمر كلها جمير كخم تودو ما جمر تتصبصب كسعنا يمودع تاخد كيد مهان كتصبصب دحين كم زغبلاندي قال نو سخاسي باي ذا واي ليت متليو حق خنزار قال انت عينت ودت فوتو تلكمني شكان ودي وسان ودي هات فوتو عودات جانب على الحدارني انا اموركم قال شكان ودي وسان ودي كونسيستنس زلو جميرو زي قدف جميرو زود ودي اتدل بزعبا حبتها بزعبا دخنتك يكوننا نحسب زلنا جميرو زود ودي اتفوتو قال مخنياتو ترات تتقبرو تدليا انا سي امينيوس مسوخ نبر اخل دي بحرياتو خميو دبلي لي تمص مبزحتو غيزي اودات فوكاس نقبرلو زلنا ነገር እዚ فوكاس نقبرلو زلنا بحرياتنا تررت ود اودات نزي دلنا يسي كيرخبنايو كم زي ندقس عينت سبات كم عينت كنكونالنا ولا نودق ولا ريجكت هون ولا تسعرف ولا دلايك هون دلايك هتبلك ليت متلو نغرك دلايك هتبلك نغرك ودا ريجكت تكبرك مسمع عزوتا خوينا تحميك مس جرج خوينا تحميك دا افكرك يا اخي تايدلك يا وافكرك يا بك افتيك يا اخبيرك يا كو يا it doesn't matter سخاسي قنع سبي خابك حجي بوعز ابزي بتعمي consistency and persistency نانريو بتعمي وسانه سب مغاني هاتريبس you know إذا سبعي زي نزل نجارزي كيودو أعرفني لا كمتي كريستوس نعانا كسع مسكال واجاز غفلة persistent غينو بحرياته هيك أير عم مسكال كوي عم مسكال كزك المسيو عملاق كنزو معنا عملاق مغانو إذا نتشرزيو رأس أسواي رأس سبعي كريستوس يلنا كبرنا أملاخهم سو كل جزء فوكاس نقبرلو زلنا نجرزي دخل تجاجة ودا بك أنا كل جزء نرسي هنا كم سبعي ودا كم سبعي تسيزم أنا بايزوي كي ودا فرحي فلتني I know بزوج كي جاي زجاجة قدم على تحجوك خبرنا أملانا بزوجون كنا جاجة نخلينا it doesn't matter ما خنياتو دايما زي لكم ودي غنينا أنا بكريستوس مسينا نبر تسينا يكوننا مسينا ناب كريستوس خنتسينا مسينا نبر ودي غنا ودوقاتنا كون يرنا بك حدا سب كسرعكم حدا جزء نعلن نيرنا بس مراسي بزعبا سراحة قال لو يري دعلنا خلنا بزعبا سراح هنا كلني إذا كو خمسة يكون قال لي نسمعنا نديلي أنا عندنا نقرأ كايلي حزبنا ودي قولو كوي ود قد فره لي ينو إذا قال زي كل جزء دستنتنا أبزغنا وسانة إذا سي كابز ودقو يتسأل نديو ولا يودغني لي زعس حدا سبكو ود نامنت أمريت ولا تبع إسكاسي أمريت أودي كايوسي كي ودق مر ودق ولا أمريت ندعك ودق كي ودق فريوسي نبي يودق مالتي كم زراعي موسى أفا مدر تخفيتا خيد وحطو يدفره تقون بركال ولا ندعر ودي قص ودي
نحنا بزي كريستوس وديقنا ينا متينا مس كريستوسنا نتسق زلنا منفس تنسى لنا نتسق زلنا سباتنا نحنا خبرنا ما سو فوكاس كنقبر له زلنا نجر زي نجر زي كما يجرنا نحنا نتأوشتنا زلوا نجر زعمنا له إزي قنوعي إزي صبوا إنه له نجر واقع نخفل بطعمي برسيسانسي دلي زاس واي نروت نامي نبوأز مصر آياته نمنتاي نيداتو إذا سبع عايزي نجرو نزل نجر زخيودو يعرفني نمنتاي لا تمسيلكم نسان سبع عيان تميت مسمات إن مؤاب كده مهم إذا فوتهم زي الناقة كاب قراتي نزل جمرو زي قدف نزل جمرو زي حس كاب إيدوها زنا قف ديبلو سبي يسوع كريستوس قويتاي كلام لكم اللي زبلنا لأنه قد دايم عتعيتهم يحزوهم كابيدهم كأي زنا قف يلنا يبلنا يسياس حموشة نتوم بجزء أبيرسي نتوم صندوق علامة خبامة بفاتح خاص عمه كم من بس يقرأ عرق قليلو نتوم سراويت يسياس حموشة زلوا نقول دايم عتعيتهم يحزوه كابيدهم كزنا قف يلنا أنت نجرك لبقوان سبعيات دلي سبعين تايم التي سبعين حيزو تأمنوا سب تسوقوا سب توكلوا سب صراحة نقولي إذا مساي كنبري زي تتأرتر زي فتنني لبوي سبر دخوني وسانة دي وقال عادي قال ما يكون سبعيات دلي سبعيات دلي ودي كونه تندرلي سبعيات مالتي ماتشور مالتي بوصح مالتي بقع مالتي خبرنا عملان سو فوكاس نقبروا له زلنا كل نجار كل جزء إذا نجار زي persistence نزحاس كايو نجار relationship جميركا ود تجاجة it doesn't matter تعمل it doesn't matter يصرف كشكر يلا أنا حنت نجارك مسكرناتكم مسكرالك مسكرناتكم دك تبعتي حنت معلتي أملاك كتساكاي أملاك كخبركاي اتبهرياتك أبكور نجارك توكاي مغنياتو persistent يا أخي أتقدفني خلاص عسكري أتقدفني كبرنا أملاك so focus نقبروا له زلنا نجار أبزا ناي موسان حيلي ناي سالسيت ترم ناي موسان حيلي كم جرنا نوسن بتعمي باي ذا واي أبيت كريستيان أزيد شجر نجر كل تزلبهم سبات حس كام غادي أبي وقت كل تزخم أنا متعرف قدوس كومي كل تزلبوا سوايس بخلوا ما قدوس أنا عيكونن كابا أملاك كجل زغبة لا يمسول ليزو أجي أنا أقول إذا نزم زايز الله بروحات يبلمه أنا أبي وقت دسأله كل تزلبوا سبيل بل وأنا أتولى حنت تقبل راي تغلنيها you cannot move كتنك أسا يتغلنيها you cannot trust him كتعملوا يتغلنيها كل تزلبوا سباي بخلوا ما قدوس أنا عيكونن كابا أملاك جل زغبة لا يمسول ليزو سبيتي كون كان نقرأ كله كابا أملاك جل نقرأ يتقبلنا سبيت مو أملاك بتعم أخبيرو كخبرك كله موجوس كويس بك موجوس مالتكو أملاك سب ناي أملاك محرت ناي أملاك لوهات أبي وقت كمان يفسر قبر كله مالت زي كبا أكان أجر كبا كخلو مالت كبا قات تبلت نعاك أخذ كون زي تخل سب كبا كخلو موجوس مالت نسي كورنا أملاك كل جزء فوكس قبر زلنا بزناي relationship أبزناي منسيات ناي ودات مالت خبرنا أملاك يقول فوكس قبر زلنا نجر إذا نجر زيمو ويتابعكم كاتسل لوامي آمين amazing يا حدا خفتي أصب بقذفوته بحر ناي سبعي إزي بقى نحدا نجر تجميرو كي ودو سقاي بلدي هجي إزي ناي تصبق ناي سبعي بحري ناي تصبق ناي سبعي بحري كمزي نافتن زخيد زي كونس حدا لبي حيزو زخيد مالتي هجي كمتي بوأز كن ريوز أنا حنا كل سبب فولتو ناي بوأز بحري حدا نجر جميرو خي ودو ولا نتوراسس اللون ديو إلو ننجو خيدو أفتي بوتا ناي فرد خيدو أنا كورس تدالي اللخو سلازي داش مقبرو يلو نتوم هزبيت أي قوة مالت نتوراسة أي قوة تورس دي خيلوه توراسة خاء وورس جرات دا ورس يلوه أوكي مستقرات تمتس خاء ألا رود تبحل مرعت يلوه نونا أي ورسني سلازي أي ورسني خبالكا جاما خاوص إخا هبني إلو جامو تقبيلو مالتي سلازي ودي صبقناتو انتايو وساني كخون كله كلتا أبزحنتي زي كونه وساني نحنتي حيزو نعا برسيو كقبر كله صبق ناي ودي ازي مالتي أملاخ مسكن رابعي معراف كن كيدينا رابعي معراف كأ وراسي حجي إذا كله هنولوت أنا حنا ناي
ናይ ምፍላይ ግዜ ናይ ምብፃሕ ግዜ ምዕራፍ 1 ናይ ምፍላይ ናይ ምብፃሕ ግዜ ኢልናዮ ምዕራፍ 2 ናይ ምልላይ ግዜ ኢልናዮ ምዕራፍ 3 ናይ ምውሳን ግዜ ምዕራፍ 4 ከዓ ናይ ምውራስ ግዜ ማለት ሕጂ ወራሲ ዝገበረካ እዚ ኩሉ ስቴፕስ ተኸቲልካ ክትከይድ ከለኻ ማለት እዩ መጀመርያ ክትፍለይ ኣለካ ካብቲ ናይ ኣምላኽ ዘይኮነ ነገር ክትፍለይ ኣለካ ድሓር ከዓ ክትላለይ ኣለካ ኮሚኒኬት ከገበርካ ምስ ሰብ ከይተላለኻ ካበይ ክመፅእ ማለት እዩ ብድሕሪኡ ከዓ እንዳሽም ክትከውን ኣለካ ክትውስን ኣለካ ወሳኒ ክትከውን ኣለካ ማለት እዩ ራብዓይ ከዓ ክትወርስ ኣለካ እቲ እግዚኣብሔር ክትወርሶ ኢሉ ዝሃበካ ግራት ክትወርሶ ኣለካ ሕጂ ናኦሚ እቲ ዝገርመኒ ነገር ከም ባርያ ከም ፍትሕቲ ማለት ከም ሰብኣያ ዝሞታ ከም ሞኣባዊት መፅያ ንቤተልሔም ግን እግዚኣብሔር እንታይ ኣዳሊላ ግራት ኣጋሊላ ናፍቲ ግራት እቲ ቀራሚት ወይ ከዓ ከምባርያ ኢላ ዝኣተወት ወናኒት ናይቲ ግራት ኮይና ማለት እዩ ሕጂ ወናኒ እግዚኣብሔር ወናኒ ግራት ዝገብረካ ናፍቲ ክትቅርሞ ኢልካ ዝመፅኻ ወናኒ ዝገበረካ ናይ ወራሲ ዝኾነ ባህሪ ክህልወካ ኣሎ ክትወርስ ኣለካ ንሕና ሕጂ ብክርስቶስ ኢየሱስ ተዋሃብናዮ ብዙሕ ነገር ኣሎ ብዙሕ ብክርስቶስ ኢየሱስ ኣብ ኤፌሶን ምዕራፍ 1 እቲ ብክርስቶስ ኢየሱስ ኣብ ሰማያት ዝባረኸና ኣምላኽ ብሩኽ ይኹን ይብል አሜን ስለዚ እቲ ተባረኽናዮ በረኸት እኮ ኣሎ ተቐሚጡ እኮ ኣሎ ተደይ ወሪስናዮ ኣብ ህይወትና አክቲቬት ተደገርናዮ ግና ኣብ ሪያሊቲ ክመጽእ ኣይክእልን እዩ ስለዚ ወረስቲ ናይቲ ዝተዋሃብናዮ በረኸት ክንከውን ኣለና ሓደ ካብቲ እግዚኣብሔር ዝሃበና በረኸት ከዓ እዚ ኣብ ምድሪ ክንዕርፈሉ ኢሉ ዝሃበና ደገ መርዓ ማለት እዩ ነዚ ከዓ ክንወርሶ ክንክእል ኣለና አሜን ስለዚ በረኸትካ መፍላጥ ካልዩ በረኸትካ ምውራስካ ካልዩ ስለዚ ኣብዚ ደስ ድብለኒ ብዛዕባ ቦአዝ ይህኒ እኮ ዓንቶ ይገሊፅዋ ቦአዝ ማለት ረዲመር ወይ ከዓ ኪንግስማን ረዲመር ይብሉ ኣፍተና እንግሊሽ እንታይ ማለት እዩ ንሱ ከዓ ተበጃዊ ቦአዝ ተበጃዊ ዝብጀዊ ቦአዝ ዝብጀ ክንብሎ ከለና ነቲ ዕዳ ዘለዎ ሰብ ኣብ ባርነት ዝኣተወ ሰብ ነቲ ዝኽፈል ዕዳ ዘለዎ ሰብ ዝብጀው እዩ እዚ ከዓ ልክዕ ናይ ክርስቶስ ኢየሱስ ምሳሌ እዩ ቦአዝ ንሩትን ንናኦሚን ተበጅወን እዩ ካብ ምንታይ እዩ ካብ ዓሌተን ምጽናት ካብ ባርነት ካብ ጥሜት ካብ ዝኹሉ ክፉእ ክኽእል ዝነበረ ኣብ ህይወተን እንታይ ገይሩ ተበጅወን ቦአዝ እንታይ እዩ ተበጃዊ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብ ምንታይ ተበጅና ካብ ሓጢያት ተበጅና ካብ መርገም ተበጅና ካብ ዘለዓለም ጥፍኣት ተበጅና ካብ ድኽነት ተበጅና ዘይተበጀወና ነገር የለን ሓጢያትና ኣብኡ ኮይኑ ሕማምና ኣብኡ ኮይኑ ኩሉ ነገር ኣብ ነፍሱ ጻዕኖ ይዝብል ቃል ኣምልኽ ስለዚ ንሱ ወሲዱ ኣብ ክንዳና ሓሊፉ ማለት እዩ ተበጃው ማለት ኣብ ክንዳኻ ዝሓልፍ ማለት እዩ ቦአዝ ከዓ ልክዕ ንሩት እንታይ ገይርዋ ተበጅዋ ካብ ምንታይ ካብ በቃ ካብ ውርደት ካብ ባርነት ሩት ባርያ ኮይና ቀራሚት ኮይና ምነበረት ነራ እንጌራ እንዳለመነት ምነበረት ነራ ስለዚ እዚ ካራክተር እዚ ባህር እዚ ኣብ ደቂ ተባዕትዮ ተበጃዊ ክኸውን ከሎ ንጓል በቲ ዝሓለፈቶ ነገር እዚ ከምዚ ድኻምኪ ከምዚ ክሓሊፍኪ እናበለ እናተጸባጸበ ዘይኮነ ተበጃዊ ከምቲ ናይ ክርስቶስ ባህሪ ኣብ ወዲ ክህልው ከሎ ክብጃው ከሎ በተስተሓለፈቶ ጃጅ ከይገበረ በተስተሓለፈቶ ከይፈረደ ምሕረት እናገበረ ክብጀው ከሎ ንሳ ከዓ ኣብ ሙሉእ ህይወቱ ተኽብሮ ሰብ ትኸውን ማለት እዩ ሳላ ተበጀዋ ከዓ እግዚኣብሔር ከዓ ብጣዕሚ ኣምላኽ ዓስቢ ዝህብ ኣምላኽ ስለ ዝኾነ እቲ ናይ ቦአዝ ምብጃው ንሩት ኣብቲ ወለዶ ክርስቶስ ከኣቱ ገይርዎ ማለት እዩ ካብ ቦአዝ መን ይወፅዩ ንጉስ ዳዊት ዝበሃል ካብኡ ዝበልፅ ከዓ ጎይታና ኢየሱስ ክርስቶስ መፅዩ ማለት እዩ ስለዚ ኣምላኽ he's not a respecter of persons እግዚኣብሔር ናይ እምነት ኣምላኽ እዩ ዓመፃ ዘይብልካ ኣምላኽ እምነት ይብሎ ምሽቃል ኣምላኽ ስለዚ ኣምላኽ ነቲ ናትካ እምነት እዩ ዘኽብር ነቲ ናትካ ልቢ እዩ ዘኽብር ነቲ ናትካ ሓቐና እዩ ዘኽብር ስለዚ ቦአዝ ንሩት በቲ ዝመፀቶ ነገር ዘይኮነ ብኡ ርእዩ ዘይኮነስ ስለተበጀዋ እግዚኣብሔር ከዓ ኣብቲ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ወንጌል ማቴዎስ ተንቢብኩም ሩትን ካፍተን ዝኣተዋ ኣብቲ ወለዶ ናይ ክርስቶስ ዝኣተዋ እን ማለት እዩ
ስለዚህ ሩት ሞዓባዊት ካብቲ ዘይግባእ ዓሌት ካብቲ እትናታ ናይ ሓዳር ሂስትሪ በቃ ዘይግባእ ረዲም ገይርዋ ቦኣዝ ከዓ ልክዕ ከምኡ ንሩት ረዲም ገይርዋ ስለዚ ደቂ ተባዕትዮ ኣብዚ ግዜ እዚ ብዙሕ ሓሊፋ ክትከውን ትኽእል እያ እቲ ኣብ ጥቓኻ ዘላ ጓል እሳ እያ ተኽብረካ እሳ እያ ተፀረካ እሳ እያ በቃ ኣብቲ ንስኻ ክትከዶ ዝግባእካ ቦታ ተብፅሓካ ስለዚ በቲ ዝሓለፈቶ ድኻም በቲ ዝሓለፈቶ ነገር ደይኮነ ክትሪኣ ዘለካ በቲ ብክርስቶስ ማንነት ናይ ክርስቶስ ማንነት ክትሪኣ ኣለካ ደሴምካ ደቂ ኣንስትዮ ከዓ ከምኡ ንደቂ ተባዕትዮ በቲ ሕጂ ፋይናንሻል ስቴብል ድዩ ሕጂ ከምዚ ድዩ ኣይኮነን ደይኮና ክንሪኦም ዘለና በቲ ብክርስቶስ ዘለዎ ማንነት ብኡ ክንሪኦ ኣለና ከምቲ ኣቢጋይል ዳዊት እንጌራ እንዳለመነ ከሎ ገና እንጌራ ንጉስ እኮ ኣይኮነን ተፀውዖ ፃውዒት ንንግስነት እዩ ሸዓዓ ዝነበራ ስቴጅ ግና ናይ ምልማን ስቴጅ እያ ግን እንታይ ኢላቶ ሪኣ በቃ ፕሮፌት እያ ነይራ እንታይ ኢላቶ ንስኻ ንጉስ ኢኻ ንስኻ ንጉስ ስለዝኾንካ ኣብቲ ዝመፅእ ንግስነትካ ምእንቲ ኣብኡ ሕማቕ ነገር ከይህሉ ምእንቲ ሕማቕ ምልክት ከይህሉ ሲ ነዚ ነገር እዚ ኣይትግበሮ ኢላ ካብ ክፉእ ካብ ምግባር ከልኪላቶ ስለዚ ንሕና ብመን ክንርአ ኣለና በቲ ዘለናዮ ሕጂ ስቴጅ ደይኮና ክንርአ ዘለና ብክርስቶስ ክንርአ በዚ ቃል እዚ ኢንካሬጅ ገብረኩም ማለት እዩ ኣምላኽ ይባረኩም ተባረኽኪ ኣሜን It's amazing wow ክብርና ኣምላኽ ይኹን ኣና ንሽተይ ክምል ኣላፍታ ናይ ሎሚና ኣብዚ ሰርድ ፓርቲ ኢና ንርኢ ይስማዕ ኣሎ ድምፂ ብሽ yes ሰርድ ፓርቲ ኢና ንርኢ ኣብዚ ሳልሳይ ሰብ መፅዩ ክወርስ ዝደሊ መሬት ዝደሊ ግራት ዝደሊ ግን ንሩት ትቕበላ ዘይደሊ ሰብኣይ ኣብዚ ተኸሲቱ ኣብዚ ምዕራፍ 4 ሩት ሲ ብሓጢኣታ ኣነ ዓሌታ ወይ ሬሲስ ዝኾነ ጥራይ ደይኮነ ከቢ ዝኾነ ግብዝና ዘሎ ሰብኣይ ይመፅእ እዚ ሽሙ እውን ኣይተፃሓፈን ምክንያቱ ታሪክ የብሉን ኣብ ክርስቶስ ክሳዕ ዘይጠመተ ታሪኹ ይተፃሓፈን ፅቡቅ ታሪክ ስለ ዘይብሉ ኣብዚ ንሪኦ ዘለና እዚ ሰብኣይ እዚ ክወርስ ዝግብኦ ዕድል ዝነበሮ ግን ሰኣን ምውሳኑ ሰኣን ጥዑይ ዝኾነ ሓቐና ጥዑይ ዝኾነ ሓሳብ ዘይምህላው ሩት ዝኣመሰለት ሰበይቲ ክትመልቆ ከላ ኢና ንርኢ ምክንያቱ ነቲ ግራት ቀረባይ ነይሩ ዛስ ዋይ ቦኣዝ እንታይ ኢልዎ ካባይ ዝቐርብ ምስ በሎ ኣብ ምዕራፍ 3 ርኢና ኢና ድሕሪ ኣብዚ ምዕራፍ 4 ዓዲ ሙሉእ እንታይ ዝግበር ነይሩ ቀደም ኣብ እስራኤል ኣብቲ ከተማ ኣብቲ ዓዲ ኣው ይመፅእ እሞ ኣብቲ ደገ ኩሉ ሰብ ይእከብ ሽዑ ነቲ ወራሲ ይፅዋዕ ውረስ ይበሃል ዘይትወርስ እንድሕር ኮንካ ድማ ጫማኻ ኢኻ ተረክብ ጫማኻ ኣውፂኻ ነቲ ወራሲ ትቦ ሽዑ ቦኣዝ እንታይ ኢልዎ ንስኻ ቅድመይ ወራሲ ኢኻ ቦኣዝ እኮ ንሩት እኮ ይፈልጣ ቦኣዝ እኮ ተላሊዋ እቲ እኮ ወረእ ጥራይ ነይርዋ ኣብቲ ግራት እውን የለን እኮ ነቲ ግራት ዝሰርሖ ዘሎ እኮ እውን ቦኣዝ ግን ውረስ ኢልዎም ክወርስ ግን ኣይካለን ሽዑ ባይዘወይ ደቂ ኣንስትዮ ዘይውስኑ ኣወዳት ኣብ ጥቓኽን ዕነይነ ይድብሉ ፕሊስ ዶንት ዌስት ዮር ታይም ግዜኽን ኣይተጥፋ ኣብዚኣ ንእሽተይ ጥበብ ክዛረብ ግዜኽን ኣይተጥፋ ወይ ተባረኽኪ ኢሚድየትሊ እዚ ሰብ እዚ እንታይ ገይሩ ተልና ቦኣዝ ውሳነ ወስን ኢልዎ ምውሳን ምስ ኣበየ ቦኣዝ ኣብ ቅድሚ ኩሉ ኣደባባይ ጫማኻ ረክበኒ ኢልዎ ጫማኻ ስቐል ማለት እዩ ተፃወቱ ኩዕሶ ምስ ተፃወቱ ክውድኡ ከለዉ እንታይ ድበሃል ካብ ሜዳ ካብ ጌም ክወፁ ከለዉ ጫማኡ ሰቒሉ እዩ ድበሃል ጫማኻ ረክበኒ ኢልዎ ጫማ ከዓ ናይ ወንጌላ ሰኣን ምዃኑ ናይ ኣተሓሳስባ ናይ ባህሪ ምዃኑ ንሪኦ ናብ መፅሓፍ ቅዱስ ፅቡቅ ገይሩ ምህረናይ ሶ ኩሉ ግዜ ደቂ ኣንስትዮ ዘይውስን ወዲ ካብ ጥቓኽን ጫምኡ ኣስቅሎ ምክንያቱ ንሱ ንርእሱ ኣይውስንዩ እንታይ ድሌቱ ኣይፈልጥን እዩ እንታይ ሓሳቡ ኣይፈልጥን እዩ ኩሉ ግዜ ኣነ ብዙሕ ግዜ ንሽተይ ኣትረብላየ ግን መሓዛ ድበሃል የለን እየ ድብል እንታይ መሓዛ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዚ ሓደ ግዜ ቤት ዳዊት ድብል ኣብ ባይዘወይ ዘ ቮይስ ኦፍ ግሎሪ ዝብል ኣብ ዩቲዩብ ቻናል ኣለና ኣብኡ ጆይን ግበሩ ኢኹም ኣብኡ ድማ ከይድኩም ተኸታታሊ ትምህርቲ ቤት ዳዊት ዝብል ናይ ሪሌሽንሽፕ እውን ኣብለኩም ተኸታታሊ ትምህርቲ ብዙሕ ትምህርቲ ኣብሎ ክብረና ኣምላኽ ይኹን ጎይታ እውን ክረዳና ኣብ ቀረባ ግዜ እውን ባይብል ስኩል ንሓስብ ኣለና ሶ ንመንዝ ናይ መንእሰያት ባይብል ስኩል እዩ
ስሞር ብዛዕባ ሪሌሽንሽፕ او اوبن زونه ነገር ትምህርቱን ክንመር መደብ አለና ጎይታ ባረኩም ኣብ ኩሉ ጸሎትኩም ካ ዘክሩና ያም ያር ብለስድ ሶ ኩሉ ጊዜ ዘይውስን ወዲ ጎይታ ባረኩም ንምንታይ መሲልኩም ድሌቱ አይፈልጥኒ ማለት ሓሳብ ይብሉን ማለት ሓሳብ ይብሉን ማለት ሶ ኩሉ ጊዜ መሓዛ ድባል የለን ከምዛ ሓደ ጊዜ نشتي مسكرنت كا جيزي اي ثينك جيزي لنا ديو ولا اخلنا يفرتكون كن هذا جيزي مسكرنت كان مسكر نشتي مسكرنت كمسكر عرقينا نا حنت حفتنا كمزي كامباني زونه كامباني نيرواسي حجا انا نغو بصراحه كغيت كلهو افتا تقاي ماكياتو دستي ماكياتو ستي نسرحاتو نسخه شعو مشت كاو صنحني بايا غودناي ناي دحري حدا معالتي تصويع دحر حموش ورحي قال مالت حموش ورحي صافت دكان غيرو دحر تصويع انتي حسابك مالسي اوبن كون كان نغرني ندحر تدلي هونكا وريليشنشيب جميركا مالسي صبو ويتباركا ندحر كوين دغ انتي يسك نغرني قال لي مسعلل كوينو دولن نو ما حساب كويل حموش ور حملو نغو معصو يخفتلا مشك معصو يعصولا لوك اينا يود قربا خدنا زي حجسكي كو حموش ور حملو يزربكم دو سمعني ليو درجي ليو مزاغوال زي ابز سرح زخير يكايله ጉዳይ የበልካን ክሩጽ አخبز ገዛይደ በቃ አይለነ በቃ ነገረከ መስዓት ባህል ክሬካ አይደለን ይደ ቢዎ ሰባይ ተጻወት ይደ በጊዜ ሰባይ ተጻወት በልብ ሰባይ ተጻወት ሶ ኩሉ ጊዜ ፎከስን ገብረሉ ዘለና ነገር እዚ ነገር እዚ ማለት ኖርማል ነገር አይኮነን እዚ ነገር እዚ ቢዎ ሰብ ብዕድመ ሰብ በጊዜ ሰብ ከተጻወት የበልካን ማለት we have to be serious that's why አወዳት ክንመጽኸለና ድሌትናን ሐሳብናን ክንፈለጥ ግባና ግብረና አምላክ እዚ ብዙ ጊዜ ብዛዕባ إساء كنا مهار كلنا مس ربكا اتسابعي على هزار ديليتو يفلت مس سلطو نو لابانكو نو عسرت معلت الأمسانا وأنو كويلوي نو أملاك أغنع اللي كله أيتدانا وقنديلو ياقوب أسرع عمد تتاليلو أسرع عمد تتاليلو مغنياتو دا ياقوب نمنتايو تسوقيقو نمنتايو ناب لبيت لابان كيبس أي فلتن دحاري رغيبو تعلامو علامو أملاك انت يوسي دحر 10 عمد رغيبو سو قلبتنا جزينا حيلنا كيبلع أبزنا جرز we have to be serious كون يجلينا عوداتنا نوالدنا مالته خبرنا أملاك مخنياتو بفرلاي أبدا جم سوات أخا لو متري ولهم جزي أنت أواني استفا إردا كاري that's why we have to be serious بتعمي بزنا جرزي serious كون علينا ويتباركم أبزنا يبغى بار نريو زلنا لك كم ناي كريستوس باري كم تكريستوس أم مسكال نعنا مسكول انتنا تقبلنا بوعز حاجر مولو كتما مولو أكيبو نروت اتحدم زي أمو أباويتيا زي خمزي أيلو كفعتنا تزاربا خلو بوعز قل نروت كم زلات تقبلوا هم زلوا منا تزاربوز أنا ترديم زبلتو رديم جيروان كبرنا عملان كم تكرسوس نعنا أم مسكال زفكرنا كمو دما نعنا دما بوعز دما نروت تقبلوا كبرنا عملان سو معرخ ندي ناي موسان حيلي ناي مقبال حيلي لعلو خلو جن ناي كريستوس مينتاليتي ناي كريستوس أمره مهلاو نسبسي بكريستوس كتريو منفساو سب مخانو كتردو واغا استغفلالو دم فسسلو اب سماي سمو تتصعفه نيو كرييشن حدش فطرت مخانو نسب بكريستوس اند حريخاي وو سب كله صبوي بطعم امان مالت حدش فطرت مالت بطعم بيوتيفول بيبل مالت خبرنا املان بطعم طعم سب مالت خبرنا املان سو فوكس نغبرلو زلنا ነገር አብዙ ጉዳይ እዚ እንታይ ይተልና we have to ወሰንታን ከሆናለና معنى نايته خنصوقهم لنا بقول لك إذا دخامك إيه تادتوسن مو خمس دي خوينا مو خمس دي خوينو إلى عوداتهم كم عودات هم كسراسي دلي خاص ما تخلها مو صح خمس دي خوينك أنت لا تكرهك تراستم رحك عملك موجوس دي هابكاس أيتك قادم لك أيتك أنا حنسب الله بفلا عودات حنت نجار عند حرفتنا قدين كتكون الله زي أب زي أس بك عين برني قدام هذا عينه سمعتي خالد سمعك فلاي ودن عرفتيو عشا يزغون بزيك أكو خالد سبتين لا قال لي مسلكه برازر أبيت أبوخا بزح ما حدا له أنا نقدر قالوا دخام كاتر عند حركوينا كفاءات كان عند حركوينا ودكات كان عند حركوينا زلك بكريستوس زي كون كاس قولوا له خطر عند حرت ترئكا قال عند حركوينا الرحى أيت أمر أيت حدثتنا حفتها هذا وبقول حفتها وأفكرها تقبل حفتها شيء زيرو سيستر إن كرايست جن كسا أمر أزحدث جن it will take time
ዛስዋይ ብጣዕሚ ካብ ጎይታ ክንማር ዝግባአና ማለት እዩ ሶ ጎይታ ይባርኸኩም እዛ ናይ ቦአዝ ባህሪ ብጣዕሚ ወሳኒት በታ ሓደ ወገን ወሳኒ ጎኑ ጎኑ ድማ ናይ ክርስቶስ ልብ ዝነበረ ሰብ ነቲ ታሪክ ዘይረኣሲ ነቲ ሕጂ ዘሎ ገዲፋቶ ዝመፀት እቲ ናይ ሩት ፐርሲስተንሲ ናይ ሩሲ ማዕረግ እንደይ ጨካን ምዃና ስርኢዋ ማለት እዩ ክብረና ኣምላኽ ይሁን ንናይ ኣምላኽ ማዕረግ እንደይ ከም ትደሊ ርእይዋ እቲ ሓደ ሓጢኣታ ክዘክራ ከሎ ድኻማ ክዘክራ ከሎ እዚ ሰብ እዚ ግን ፅቡቕ ነገር ናታ ርእዩ ክወርስ ከሎ ንሪኦ ጥራይ ደይኮነ ድማ ጫምኡ ኣስቂልዎ ሶ ጫማ ከነስቀሎም ዝግባአና ጉዳያት ኣለውና ማለት እዩ ጎይታ ይባርኸኩም አሜን ያርበለስድ ቀፅለሉ ኣሚና አሜን እንዳወዳእና ኢና ኣምላኽ መስገን ሕጂ እዚ ከምቲ መእተው ዝበልናዮ እዚ ወለዶና ብድሓን ምእንቲ ክነብር ከምቲ ንኣሚን ሩት ዝበለታ ምዕራፍ 3 ጥቕሲ ሓደ እንታይ ኢላታ ንኣም ሓማታ ድማ በለታ ጓለይ ምእንቲ ብድሓን ክትነብርስ ዕረፍቲ ደይኮንኩን ዝደልየልክ ደለኹ ስለዚ ኣብ ዕረፍቲ ክንኣቱ ኣብቲ እግዚኣብሔር ዝሓሰቡ ዕረፍቲ እቲ ማራ ዝነበረ ሂወት ናብ ጥዑም ክቕየር ናኦሚ መሪርዋ እያ ናብ ቤተልሔም ተመሊሳ ማራ ኮይና እያ መፅያ እግዚኣብሔር ግና እንታይ ገይሩ ኣብቲ ቤት ኣምላኽ ኣብቲ ብሬድ በቃ እንጌራ ዝርከቦ ቦታ ምስ መፀት እግዚኣብሔር ግና ነቲ ማራ ዝኾነ ሂወታ እንታይ ገይሩ ኣመቂርዎ ማለት እዩ ሕጂ ኣምላኽ ሪስቶር ዝገብር ኣምላኽ እዩ ኣምላኽ ረዲም ዝገብር ኣምላኽ እዩ ኣምላኽ ፍሬሽ ስታርት በቃ እንደገና ናይ እንደገና ኣምላኽ እዩ እንደገና ዝህብ ኣምላኽ እዩ ስለዚ እግዚኣብሔር ሎም መዓንቲ ድሓን ክህበኩም እግዚኣብሔር ሎም መዓንቲ ዕረፍቲ ክህበኩም እግዚኣብሔር ይደልያ ኣሎ ማለት እዩ እዚ ናይ ሓሳብ ኣምላኽ እዩ ኣምላኽ ኩሉ ግዜ ንህዝቡ ዕረፍቲ ክህቦ ንህዝቡ ብሰናይ ብፅቡቕ ክመላለስ እዚ በቃ ሂዝ አ ጉድ ፋደር ኣምላኽ ፅቡቕ ዝኾነ ናትና ፅቡቕ ዝደሊ እግዚኣብሔር ስለ ዝኾነ ከምኡ ዝደሊ ኣቦ ስለ ዝኾነ ሎሚ ኣብ ዕረፍቲ ክትኣቱ ናትና ድሌት እውን ናትና ድላይ እውን እዚ ዓይነት ድላይ እዩ ስለዚ ጎይታ ናብ ዕረፍቲ ከእትወኩም ነቲ ማራ ዝነበረ ከዓ ዝኸሰርኩሞ ዓመታት ግን ዳስ ናት ዘ ኤንድ ኦፍ ዘ ስቶሪ እሱ መወዳእታ ኣይኮነን እግዚኣብሔር ነቲ ማራ መወዳእታ በቃ ከሲረ ኢላ ናኣሚ ናብ ከሲራ ኩሉ ነገር ናታ ነገር ወዲኣ ናብ ቤተልሔም ስመፀት ግና ነቲ ማራ ዝኾነ ሂወታ ነቲ መሪር ዝነበረ ናብ ጣዕሚ ቀይርዎ ቦአዝ ኣብ ምዕራፍ 4 ይንብባለኹ ሽዑ ቦአዝ ንሩት ወሰዳ ንሳውን ሰበይቱ ኾነት ናብኣኻ ኣተወ እግዚኣብሔር ድማ ጥንሲ ሃባ ወዲ ወለደት እተን ኣንስቲ ከዓ ንናኣሚ ሎሚ ወራሲ ዘይከለኣኪ እግዚኣብሔር ይባረኽ ስሙ ኣብ እስራኤል ይሰመዕ ኣሜን እግዚኣብሔር በቃ እግዚኣብሔር እዩ ዝመስገን እቲ ናትና ዕረፍቲ ኣምላኽ ክንዕርፍ ስለ ዝደለየና ኣምላኽ ዕረፍቲ ምስ ሃበና ስም እግዚኣብሔር እዩ ዝስመ ማለት እዩ እታ ካብ 7 ወዲ ትበልፅ እተፍቅረኪ ሰበይቲ ወድኺ ወሊዳቶ እያ እሞ ንሱ ንነፍስኺ ዝሕድሳ ሓጋዝ እርግናኺ ክኾነኪ በላ ስለዚ ናኦሚ ኸ ነቲ ህፃን ሓቆፈቶ ሞግዚቱ ከዓ ኾነት ይብለና ማለት እዩ ስለዚ እቲ ቆልዓ እንታይ ኢለን ሰሜንኦ ኢዮቤድ ኢለን ሰሜንኦ ንሱ ከዓ ኣቦ እሰይ ወዲ ዳዊት እዩ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር ነቲ ማራ ዝኾነ ሂወት ሪስቶር ክገብር ደልዩ ስለ ዘሎ ኣብ ዝወለደና ሎሚ ነዚ under the influence of our voice ተለኹም ኩልኻትኩም ኢንካሬጅ ክንገብረኩም ንደሊ ጎይታ ብፍላይ ነቶም ሲንግላት ነቶም ዝዓረፍኩም ከዓ መሊሱ ይጣዓመኩም መሊሱ እናመቀረ ይኺድ ሂወትኩም እግዚአብሔር መሊሱ ካብ ጣዕሚ ናብ ጣዕሚ የሳገርኩም ከምኡ ዝገብር ኣምላኽ ስለ ዝኾነ ማለት እዩ መንገዲ ጻድቕ ስም ብርሃን ወገግታ ኢሉ ፍጹም መዓልቲ እንዳደመቐ እንዳወሰኸ ይዝኸይድ ናብዚ እዩ እግዚአብሔር ኣሳይን ገይሩና ደሎ ሂወትና ናብዚ ክንኣቱ እዩ ኣምላኽ ሓሪና ዘሎ መዲብና ዘሎ ተማቐልቲ ናይ ኣምላኽ በረኸት ክንከውን እግዚአብሔር ሓሪና ዘሎ ስለዚ እግዚአብሔር ማንኛውም በቃ ትማሊ መሪር ነይሩ ትማሊ ኸሲርካ ትማሊ ተጎዲእኻ ትማሊ ሪጀክትድ ኮንካ ትማሊ ኣብያትካ ኣብዩኪ it doesn't matter ጎይታ ሕጂውን ከምዚ ናይ ናኦሚ እትመሪር ሂወታ ናብ ጥዑም ዝቀየሮ ሂወትና በቃ ነገስታት ካባና ከም ዝወጽ ክገብር እዩ አሜን ካባና ጽቡቕ ነገር እቲ ኣባና ተቐሚጡ ዘሎ ራእይ ክውለድ ክገብር እዩ እግዚአብሔር ማለት እዩ ምክንያቱ ኣምላኽ ሪስቶር ክገብር ከሎ ከምዚ ተዝሓለፈ 7 ዓመታት ገለ ዘይኮነ ጥራይ ዘይኮነ እግዚአብሔር በቃ ደሪብ እዩ ሪስቶር ዝገብር ማለት እዩ
سراقي إذا سرقوس يبل مش سراقي تتحاز شعات تعزفي فدي سلازي تسراقي سيطان ديو مثلا منجد ديو سرقو እግዚአብሔር أو بش بعزفتات كم نفدي يزقبر مخنياتو أملاخ ناي ريستوريشن أملاخ ناي فريش ستارت أملاخ سلازخونا مالتي أملاخ يبارككم هني ناتكا تاب شعو حطو تلوكم عدل كنبينا مثلني حطو لا صحافكم. Thank you so much لومينا ويتباركي حنتي نواز دمرقو مرقا بطعم تبارخن لامو نع نشتي تزاريبه خودي زيا نفس نبيت كاتاتو دلا سبيت سيلمو كم تنكلت نبيت اسرائيل زهانصا كم ليان راهيلن يغبر رايلنا روت مالت نيشن بيلدر مالت آمين هاجر اتهنس سبيت مالت كبرنا املاح يوم يسوع كريستوس غويتاي لومي بشم يسوع كريستوس اوالد حواتنا هاجر زهانصا خوينن بشم يسوع يوصا آمين اوداتنا خا بشم يسوع هاجر ريستور زغبرو كوينم يوصو كبرنا املاخنا اللومي بطميت ببزح ነገር زحلف زلو ولدوناسي املاخ بحقي كم زبصحوس ملكت يكون نخون بيسوع سم املاخ ناي بركت ملكت يغبرنا امين آمين املاخ ناي كبر ملكت يغبرنا ناي فوس ملكت يغبرنا آمين بشم يسوع كريستوس ننفس وكف يصدلخو غويتا بيسوع كريستوس سم نابرون هيوتون كله خبارخ ابو فيبر كلقق ويسدم كلقق بشم يسوع نصلي يالنا آمين مغوسن طببن اب النفس وكف ناي كبري ناب كبر زوتو طبب كلقق بيسوع سم اب وداتن اوالدن احواتي نصلي يالنا ابو بيسوع سم اب حدار زلنا دما بكل طبب مستوعلن كتبارخنا ممليس كاي يصللخو ابو حيلنا ممليسنا كبرخ يكون حواتي ولدوي بيسوع كريستوس سم مفنطروم يبارخ يبتخ مفنطرا تبتك نحنا عملتنا تبايل غم تصحف لومي مملا كون لهم مش يسوع صللو موليقوم دما ابو ناب كبر خاتو بيسوع سم منفس طبب منفس برهان منفس مستوعل اباتاتهم كغلص نصلي يالنا ويتاوي صاحب كان خبر هبكم تبايل غم تصحفه اتا ابانا زلو مغوس اتا ابانا زلو قال نحواتنا لومي شير كنغبر حيلن صغان سلا ذهب كانا طبب سلا ذهب كانا مغوس سلا ذهب كانا نمسكنا كالنا كمزي امزا امسلو صني لهم سمعنا غزيهم سلا ذهبنا دما نبارخهم علنا لبهم بروخ يكون حيلهم كم معلتاتهم يكون بيسوع كريستوس سم እግዚአብሔር አጋሮም አብጣስም ይተሐጸብ ካፍት ኸውሒ ሩባታ ዘይት ይውሐዘሎም መብራህትኸ አብርሶም ይድመቅ بيسوسم نبوزحات إلل دبلو يخونو نبوزحات دت أنا نوع يخونو بشميسوس على يوم زبالة خلو بيسوسم قمت النايو ويتا مغوس دخل زبالة مغوس دخل زبالة خلو بشميسوس نسبرو لنا ويتا نعاقا حليفنا نذكالنا مغوس دخل عبو خلو نجر كله مغوس دخل بيسوسم سبرنايو آمين ويتا سلو خلو نجر تمسكن بيسوس كريستوس يوسم آمين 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 يا رب الاسد آمين آمين ويتا باروخكم إنفايت كنقبرينا يا زي تمرتينا توم زي تمرعا وأحواتنا أزيو تأكنيو تبلنا لا شويت ويتا بارخكي شويت حفتي تاريخي كان دي منطقة عيرون أنا كنت دليل عارف بقى هذا فقط زي موسى جلدين كان ده قبل بس كم زي تمام Okay, Apostle Grace انتهي تبلالا هني as women how do we show our affection to men if they don't notice it what we do حجيس انتهي كيرناس نقلت استناتنا affection بمنصر مصحف قدساوي اننا نزارب مالتي نعنا نقول لك زي برهان متان كوننا مالتي أبزن ريو ناي داويت سي أبيجايل سي نداويت ليترالي أتزاريباتو كحدا كفو نجار كيجبر كالكيلاتو وش مينس بزعبو أداوي زلوا حاليو تارياتو يا دحركا immediately انتاي غيرو تيلنا بمنقص خا ذكرني لاتو نعين جرد كخا ذكرني لاتو حجي
ናይቲ ንደልዮ ዘለና ሰብ ናይቲ ክንቀርቦ ንደሊ ዘለና ሰብ ባህርያቱ ድፈትዎን ድፀልኦን ነገራት ምፍላጥ ፅቡቅ ካብ ንኣብነሲ ኣከዳድና ንኣብነት መብዛሕ ኣነ ሓደ ግዜ እንታይ ኣጋጢሙኒ ንእሽተይ መለበሚ ክትኮነና ምሳና ነራ መፃሪትና ሺ ሶ ወንደርፉል ሰብ ብጣዕሚ እያ ወንደርፉል ሰብ ብጣዕሚ ክንደይ ሰብ ናብ ጎይታ ዘምፅአት ወንደርፉል ሰብ እያ ግን ኩሉ ግዜ ዝኾነ ወዲ ከይቀርባ ግን ይፈርሃ እንታይ ድፈርሃ ሜካፕ ብጣዕሚ እያ ተብዝሕ ሕጂ ዝኾነ ወዲ ብዕልፍትና ቀደም ዝነበረ ከዓ ቀልጢፉ ድህል ይዝብል ምክንያቱ ብዙሕ ነገር ከምዚ ኤክስትሪም ዝኾነ ቅድስናን ፅድቅን ብርእስና ከነመፀ ንፅዕር ስለዝነበርና መብዛሕትኡ ግዜ ሰልፍ ራይቸስነስ ስለዝነበረና ንሽገር ነርና ሕጂ ብጣዕሚ ከምዚ ነገር ምስ ኮነ ኩሉ ሰብ ፈሪዋ ሕጂ ዳርጋ እቶም ኣብቲ ከባቢ ዝነበሩ ሰባት ክደፍሩ ኣይከኣሉ ሕጂ ሓንሳ ብዙሕ ሰብ ካ ይዘረባ ንምንታይ ከምዚ ትኾነ ገለ ግን ኣይትሰማዕኒ ሕጂ ሓንሳ እንታይ እዩ ከመይ ጌርና ኣፕሮች ንገብሮም ድፈትዎን ድፀልእዎን ምፍላጥ ሓደ ነገር እዚ ፅቡቅ እዩ ማለት እዩ ድፈትዎ ንኣብነት ወዲ ድፈትዎ ነገር እንታይ እዩ ድፈትዎ ነገር ንስኻ ከዓ ነቲ ድፈትዎ ነገር ኣብ ከባቢኡ ንዑ ኣፕሮች ምግባር ነቲ ድፀልኦ ነገር ድማ ኣላሊኻ ርእስኻ ምሕላው ትረድዮም እናፀልኦ ከሎ ደጋጊምካ ኣብ ቅድሚዮን ነገራት ክትገብሮ እንድሕር ኮንካ ኣፌክሽን ከተምፅእ ኣይኮንካንሲ ሪጀክሽን ኢኻ ተምፅእ ማለት እዩ መሊሱ እቲ ሰብ ካባኻ ክርሕቕ ትገብሮ ዘለካ ሰው ሓደ ንሱ ነገር እንደገና ድማ ኣበይ ኢኻ ትላለዩ ዘለካ ኣብ ቸርች ክኸውን ይኽእል ኣብ ስራሕ ክኸውን ይኽእል ኣበይ ናይ ቦታ ኢኻ ትላ ኣብ ጎረቤት ድዩ ደሎ ገለመለ ድማ ቀፃሊ ግዜ ምስኡ ክትወስደሉ ትኽእል ኣፍ ደገ ምኽፋል ንስኻ ከምዚ ዘይትድፈር ገዳማዊት ዓይነት ምኾንካስ ክትቀርብ የብልክን ሓሳብ የደሎ ማለት ተረዲኹምኒ ኢሎም ዘይትድፈር ሰብ ክትከውንስ የብልከን ኣብ ሪሌሽንሽፕ ብፍላይ ከምዚ ኣብ ደቂ ኣንስትዮ ብፍላይ ፅቡቅ ኣይኮነን ደቂ ኣንስትዮ መብዛሕትኡ ግዜ ዛስዋይ ጴጥሮስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ምሽ ነቲ ኣብ ቅድሚ ኣምላኽ ክቡር ዝኾነ ለዋህን ህድኦን መንፈስ እዩ ሕጂ ንዑስ ከም ስልማት ጌር ክንውሰዶ ሕጂ ወዲ ካብ ጓል ዝደሊ ለዋህን ህድኦን መንፈስ እዩ ሕጂ ውሽ ሚንስ ኣደ ትኸውን ሓፍቲ ትኾኖ ክምሻሎ ከምዚ ደኺሙ ዲ በርቲዑ ኣብኣስ ዕርፍ ከብለላ ዝኽእል ዓይነት ሰብ እዩ ዝደሊ መብዛሕትኡ ግዜ ኣብ ደቂ ኣንስትዮ ከምዚ ዓይነት ክቡር ዝኾነ ነገር ኣብ ውሽጥና መንፈሳዊ ውሽጥና ናይ ከምዚ ለዋህን ህድኦን መንፈስ እንድሕር ኮይኑ ኣወዳት መብዛሕትኡ ግዜ ኣትራክት ይኾኑ እዮም ንምንታይ ኣትራክት ይኾኑ ንሶም በቃ ሰብኣይ እንድሕር ኮይኑ ገንዘብ ተለዎ ገንዘብ ተዘይብሉ እንተተዓዊቱ እንተወዲቑ ትቕበለኒ ድያ ኣነስ ከም ሰብ ትቕበለኒ ድያ ኢሉ ዝሓስብ ሞ ነቲ ንትፈትዎን ፀልዎን ኣላሊኻ ንስኻ ኸ ነቲ ድፈትዎ ንኣብነት ኣይደነ ብምንታይ ኣብነት ክገልፀ ኣብነት ክረክብ ኣይከኣልኩ ንኣብነት ኩዕሶ ፈትኾን ትወዲ ሕጂ ብዛዕባ ኩዕሶ ክትርኢ የብልካ ገለ ተልካስ ሕጂ ንሱ እንታይ ድሓስብ እዚኣ ገና ከይኣተኹ ከምዚ ጌራ ድበለተኒ ዳ ገለመለ ይድብል ሕጂ ድፈትዎን ድፀልዎን ነገር ኣብቲ ነቲ ኢንተረስት ኮንካ ዘለኻ ወይ ነቲ ኣፌክሽን ክተሪኦ ደሊኻ ዘለኻ ሰብ ድፈትዎን ፀልዎ እንታይ እዩ ነቲ ድፈትዎ ነገር ሳፖርት ምግባር ኣፕሪሺየት ምግባር ተድንቆሉ ዋ ዝኮ ፅቡቅ እዩ ገለ ትብሎ ነቲ ፅቡቅ ነገር ነቲ ስኻ እውን ዝኣመንካሉ ማለት እዩ ዘይኣመንካሉ ይኮነ ነቲ ዝኣመንካሉ ማለት እዩ ከምኡ ጌርና እንድሕር ተቐራሪብና ኣይ ቲንክ ፅቡቅ ይብል ልዕሊ ኩሉ ግን እናፀለና ከለና ጎይታ ጥበብ ክበና ድማ ምፅላይ ብመንፈስ ምምራሕ ምስትውዓል ብመንፈስ ምምራሕ ጎይታ ባረኩም ወዲ ኣሎ ካልእ ተሎ ወይ ድማ ልዋን ትውስኽሉ ነገር ተሎ ያ እዚ ፅቡቅ ጌርካ ገሊፅካ እንዲኻ እኒ እሱ እዩ በቃ ከምዚ ጓልሲ ሊድ ክትገብር ትኽእል እያ እቲ ናትና ሶፍት ዝኾነ ባህሪ ሶፍት ሕጂ ሶፍት ዝኾነት ጓል ይፈቱ እዩ ማለት እዩ ሕጂ ቁርብቲት ብትሪ ዳርጋ ምምላስ ገለ ፅባቐ ናይ ጓል ኣይኮነ ከም ዘለኽዮ ግን ሶፍት ክትኮኒ ነቲ ወዲ ኢንቪቴሽን እዩ ስኑ ባዕሉ እንታይ ዝበሃል ኣሎ ኸማን ጓል ተሲሒቓቶ ወዲ ዝፈትወቶ ይመስሎ ይበሃል ሕጂ ዝኾነ ትናትኪ ኣቀራርባ ትናትኪ ፍሽኽታ ትናትኪ እንታይ ሽሙ እዚ ንባዕሉስ ኣትራክሽን እዩ ስለዚ ኩሉ ግዜ ብቅድስና ብፅድቂ ዝተሓለወ ትናትካ ዲስታንስ እንዳሓለኻ ግን እንታይ ሽሙ ክትገብር ኣፌክሽን ናትካስ ስቲል ክትገልፅ ትኽእል ኢኻ ማለት እዩ ካልእቲ ሕቶ እንታይ ትብል ኣላ I know light has no unity with darkness and so on but
حجس جزينا جن كخيدي خيلي وي جزيس كحلف خيلي حجس انت لو مس علما انت بالنا تمثل ذلا ماي سيزن تبل دلا سب تحت الدلا I know Brian my season why should we want to marry someone who doesn't have life in Christ okay لسه كم زان أنا أما خريعت أنا هنا حبيت أملاخ نهزبو يبتصحيو مبصح أملاخ قديف كان أب مؤاب عند حركتك موتن عنوة ترايز مز كم زان أنا معاناة تمرتنا مالته موتن علوة ترايز so كما جرنا نلا لتيلنا حبيت أملاخ كله نجر له كله نجر له عودات له أولد كله أبروهات so that's why كأننا جليلا كأننا CAN كأننا galili.com إلكو إتوي أو عودات كترخبيخي تم عودات كأو أولد كترخبيهم تم نامنت تم توصل لحساب بطعمي وساني بطعمي صبوا حسابي نامنت أفتخذ بيا أمنت زي كهلو خولهم زلاتو عدي مش قالوا أمنت زي بقولوا church زي بقولوا بوتا خون غريب بسرح بسدت ببزح نجار مالت أجي كم خون سلازخل نتي كناتات بغما ينسعروتيلنا زاس واي زيك أنا قليلا زب الويب سايت تسوي حجر له ويدا ما زاقل قلو تزي زناي منسيات ناي أنا قليلا ناي سينجلس كونفرنس نقبرو زلنا نزيو بشرش دفتح قداي تراي كنا بايزوي حدا باستر زي ما تسيمسا ولا عسرة شرش هلو نزي شقرا يفتحوني نزي إن فتحو كم منقست أملاخ كم كينجدم أنت حاسبنا تراي كبرنا أملاخ ما نياتو كله نشرش كله باستر كله أقل قالي عمول عالم زلو حبيرو تسريحو تراي زعوات مالتي كبرنا أملاخ so أو أتوي أو تلالي personally if you want to contact us تقبرنا أنت رجعون you can contact us we can advise you مالس personally بولكي كنسأل لكي كنا ما خرا كنا غيرنا ويتابعك برهان مسألة ما تقول ده حبرتي ولا معناته كريستوس مس بليان أنت حبرت الله يزبط ناتك حبرسي ناي كريستوس حبرتي مس بليان مالت كوت أوتات مالت ننسيت أنزم له مالت so نعم ساعتهم حبرتي بالكن هي وتي عبي أبز عالمك ولا تمرعنا كو خندي عمدينا نبر 100 عام 220 عام كريستوس is our life so بيهو أين الدار درنينا زاس واي نيروت أبوان أديان بيتسبان عليتان قريفة أملاخي حزبي لا مثلا ناي مفلاي كزيلنا so مجمرتا مفلاي ناي قويتا أباخا يفليكا ناي مفلاي بروسيس زكا هيد مالتي زانا لما أنت تمرت من الوقت دونك خاتي خد كون تغليغي وأتي خد كون تغليغا so أتي خد كون تغليغي بده ديفينيتلي قواليغي أتي خد كون تغليغي مجمرتا ناي مفلاي لانيرنا so أملاخ مجمرا أنا ديسكونكت زقبرنا متان رأسو أبانا خجلت معناتي عندنا دم بيتسب كهيبنا معات أمنتي أبيت أبوي بزح ما حدا على الليل قويتا نعاخذ خون السخي أيتسألني يسوع كريستوس قويتاي we believe that نتسأل سلا زغنا we believe that يسوع كريستوس قويتاي so kannagalile.com زبل الله ويب سايت هواتيهم دما يكان أحواتكم كتلالي تقوليهم كلتميتن 53 سينجل ساولو تلالي وتفالتو حوات كدلي حوات كادلي كمو بزح مقدي بزح نقرز ويتواروكو كسلو هاوس اوف ورشيب كتقصل تخليها شالوم يعني خميها مسيخو سيكو زي المسكن ساعة كل شالوم لوي خميها مسينا عاملة خبارة سيكي واو اميزين زغونة تمرت تسأليها بزح تمايرنا بزح فليدنا آمين زوم كلهم تحت زلقهم أحوات ستيل كساب كلتشن إسران شدشان سينجل زلقهم كذا عمتكم بورا آمين أنا قلنا حتى زلاتني هني مرات ريليشنشيب سي وي كم زي سايت جمرول بحث ريليشن جمرول جيس قرب عد مسألة ورو سبس أب كم زي كونتات كم زي خونا له وياب كم زي كونتات كم زي جمرول له زول قرب عد مسألة ورو بفلاي أب أمانو خون كامرتي هذا إيه كريستيان thank you ويتابعك
ኢየሱስ ክርስቶስ ጎይታ ባረካ ባይዘው ይሲኩ ማለት ወዳይ ማለት ኢየሱስ ጎይታ ያ እቲ ልክዕ ዕድመ ናይ ዴቲንግ መዓስ ንጅምር መስለኒ ትሓቶ ماشي ያ ዕድመሲ ገደብ ኣለዎ ድዩ ትጅምረሉ ኣዚ ክርስቲያንካ እወ መጽሓፍ ቅዱስ ከምዚ ሰብኣይ ዝብሎ ወዲ 10 ዓመት እንዲ ሰብኣይ ዝብሎ ዕድመ እቲ ኣተሓሳስባ እዩ ዝብሎ ኣነ ኣተሓሳስባ ሰብኣይ ዘብለካ ኣተሓሳስባ ክህልወካ ከሎስ ሬዲ ኢኻ ኢለ ይሓስብ ማለት እዩ በቃ ኣነ ወዲ እኔ ናባኻ ጎይታ ባረካ ሲኩ زالوا من هذا بلد وسانيتي جن أنا بعد ما أنا نبعلي برأسي ليت مي مسكرنتك شكرا مسكر مش معرف يا فلي تجي وقت الفن اللي راح تدل بس بعد أبشر شو حساب كن كيدينا جن هي وانت كزار من أصل دلي ليت مي تيلي نقرأكم أنا ود عسران سلستن ود عسران 4 كله زعبا مرعى سباقة ينيره I was young كنت بتعمل سباقين مرعين نيرة دحر حدا معلتي ناي دكتور مايلس مصحف ينبب نيرة understanding love and marriage تبل اجي حدا سبي وحدا عاركنا قالي هني زي اسكن ببا قال لنا اجي انت مصحف مسببكوا افتا مصحف كلتا بارت انت يالوا نمنتا يمرعو 10 نتبي نمنتا ايمرعون 10 نتبي نيرة كافتن نمنتا ايمرعون 10 خاب 10 امصين مالتي you know حد نمنتاي كم زبل أو تفلت قدامي صراح كله وكله ويلو صراح ينبرن كالاي سدراخا تعالي سدراخا سبقبو تي علامة رأيها تفلت ريها أفتكيزيتي رأيي علامة يقلمل ولا كبي زغنا كان أتنتنبرن نجن تصوري زغنا نتصورناتنا رأيها ينبرن سالساي قال يلوسي بماتشوريتي بصحنا قال اندابل يقول يزارب مو كافتي انا سي اي واز نوت ريدي الى شو انا دلو ايكون قال لي لما سو اموداتا انتي دوسينا كصنح لني له اي ستوب ات فور 5 years نحمش عامت مولو ازنا شعو سرح مسحاسكو بزح ነገር كمهرنا جميرو هنوك بجنزبن بزي جنزبن كفلطو جميره ማለት شعو أموداتو انتاجرة كستاجرة مالتي قويتا كسر الله now you are ready start praying لني تسألي لني شعون حاجة انت خبري لي يسيكو مجمرة صدرنا نمسر زلنا صدرنا نمسر تكلنا نبي حكي نعوخنا عليه لو نخيل منفسه وعاغمي منفسه وبهري لعلو دما فقد أملاخ كان لا تصبوي بعد ما يكون ودمه ود 10 قال 10 4 عامات 15 عامات كتولد تغلى ود دما ود 10 5 عامات 10 عامات كولد الناس يكون سبنا زبلو انتي سبنا زبلو تلنا كم تاملاخ زدليو كم تكرسوسن محبرون زدليو سي كوم خنكا خطاليو تخليخا إنا نبلنا جيب بناتنا كوميونيتي انا انت يا زبل ود 15 عامات مسكون ندعر مرعى حسيب صبو يا زبل ودي قال 10 انت حسبت قال 10 8 انت حسبت 10 9 تحسبت ريديا مزعتو جزء دك نسوس ريديان تردان قال 10 3 عامات سي بقى امراس دلوي مزعتو جزء دك نسيا مالت ودغن بفلاي مسناتنات من امنت ريو 10 8 10 9 هاي سكول كتوديها يونيفرسيتي تماريها 4 years 5 years تموكرو ناي سراح كتوصيها قال مل 25 قال شو سراحكا مجمركا تماهركا قال نغير ريجام سوصاكا انت حاسبكا صبوي مخنياتو حدا نختدالو عامخا نختعبي جيزي تركبيها مالتي سو كتحاسب كتصلل لك سبعي ندحر كونكا سراحكا غيركا تمرتها غيركا دما ندحر كتوصل لك دما يكان ديسايد اما مصحف قدوس كن تاود 10 عامات نلعل نخوينا تقتو من زي اتي زعبي حوالا يترسع لنا بحوالا امين قاعده غيركا مطفي الله ويتا راكا سو كل جزء فوكس قبروا زلك نسخاسي فاميلي ليد كتقبر قلعو خطعبيها حدا ريس نوت ابا 6 بزعبا 6 ترى يكون اب 6 برخاتي 14 ساعات الله نمعلتي من الوقت 6 لايف ناتكا فرق ساعات دحم بولو 23 ساعات فرق ساعات كن نابراي
سو بزعبا نابرا حسيبك بزعبا نابرا حسيبك عند رأتي خايت صبوي ويتبارك واو ثانك يو يعني أمان ويتبارك Thank you for joining us today. بقصالي كم زنا جبرنا ناقليلا تمزجبو. أمان ويتبارك بلكم we love you so much. أبي فيسبوك بتقرنيا بجهز مالتي كبر كريستوس دبل. كبابي شدوش على شدوش شح followers دلوا channel علىنا قصالي تمرتي قصالي زغنا نايمنسيات مدب نايمسحف كدوس تمرتي بزح مدب علىنا. أب يوتيوب The Voice of Glory زبل. دمص خبره زبل تخاطات على تمرت زلو بانل ديسكشن زلو قدم حجون سرحنايو ناي منسيات مدبات او فيديوهات لكم او كتما بزح ثلاثه فيديو له او غيدكم تخاطاتوا لهم اذا بده حري زلا مصحف ورح ثلاثه كتمرغا ذا شكورينات لهم بصحفتها بانجليزي بتغرينيا تدالي الله ورح ثلاثه كتمرغا اب كل صلوتكم كذكرنا يا رب بلسد اب قربا غزي بايبل سكول مرينا زي بايبل سكول دما كلهم جوين كتقبروا بوزو حارستي بفلاي نمانسيات فوكاس نقبروا له تمرتات قالو بفلاي نمانسيات يتعاقمنا اتدليتنا زي نقر لنا ابا اديس ابا ندحر لهم دما جولدن ويسدم جيت زبل بيت تمرتي ناي لانجويج اند كمبيوتر لنا قويتا باروكم سو بزي نقر زي فوكاس كتقبروا انلاواكم ابا اديس ابا زلهم language كتمهارو تقوليهم يا رب لسد ويتاي باروكم we love you so much قصالي نمص دما نزا channel نايلو امهات بللا فولو كبروا ويتا باروكم كلكم